संग दिल महबूब मेगा लास्ट एपिसोड। रूह अनाया के साथ खेल रही थी और सना बेगम हुरैन से बातें कर रही थी। मम्मा, मुझे आपसे एक बात करनी है। हुरैन ने बात का आगाज़ किया। हाँ बेटा बोलो। मम्मा, मेरे पास रूह के लिए एक रिश्ता है। लड़का अच्छा है, बिजनेसमैन है। हुरैन मुस्कुराते बोली। अच्छा, कहाँ रहता है? सना बेगम तजस्सुस से बोली। मम्मा, पास ही रहता है। हुरैन ने तमहीद बांधी। आप ही मुझे शादी नहीं करनी? रूह घबराते बोली। क्यों नहीं करनी? सना बेगम ने पूछा। बस नहीं करनी तो नहीं करनी, रूह चिढ़ते हुए बोली। चलो मम्मा, कोई बात नहीं, मैं ज़ुहैब भाई को मना कर दूंगी। हुरैन ने पत्ता फेंका। क्या ज़ुहैब? रूह चीखी। जी, मगर तुम टेंशन ना लो, मैं मना कर दूंगी। हुरैन मसनूई उदासी से बोली। नहीं आपी, मैं तैयार हूँ शादी के लिए। रूह फ़ौरन बोली। हुरैन और सना बेगम का कह कहा गूंजा। रूह को उनकी शरारत समझ आई तो वो झींप सी गई। आमना बेगम, आलिया बेगम लारेब के हमरा सना बेगम की तरफ गईं। कुछ देर तक गपशप करने के बाद उन्होंने बात का आगाज़ किया जिसके लिए वो लोग यहाँ आए थे। सना, आज मैं तुमसे कुछ मांगने आई हूँ, आमना बेगम ने सना को मुखातिब करते हुए कहा। अम्मा जी, आप हुक्म करें, सना बेगम अपनायत से बोली। मैं अपने ज़ुहैब के लिए तुम्हारी रूह का हाथ मांगने आई हूँ। मुझे उम्मीद है तुम मुझे खाली हाथ नहीं भेजोगी। आमना बेगम ने उम्मीद से कहा। नहीं अम्मा जी, रूह आप ही की बेटी है। आपने मेरी एक बेटी को इतना मान दिया है तो दूसरी को भी इतना ही प्यार करेंगे, इतनी ही इज्जत देंगे। मना करने का तो कोई जवाब ही पैदा नहीं होता मेरे लिए। इससे ज़्यादा खुशी की और क्या बात होगी कि मेरी दूसरी बेटी भी आपके घर की बहू बने। सना बेगम की खुशी की तो कोई इंतहा ही नहीं थी। शाम को सब लोग चाय पी रहे थे। आलिया बेगम मिठाई लेके आईं। ये किस खुशी में? इब्राहिम शाह ने पूछा। ज़ुहैब और रूह का रिश्ता पक्का होने की खुशी में, आलिया बेगम ने जवाब दिया। ये तो बहुत खुशी की बात है। मुबारक हो बेटा, सिकंदर शाह ने मिठाई खाते हुए कहा। इसी खुशी में एक और कप चाय पिला दो बेगम, शहबाज शाह ने कहा। इतनी चाय मत पिया करो शहबाज, आमना बेगम ने कहा। मैं सोच रहा था इसी महीने के आखिर में ज़ैन और ज़ुहैब दोनों की शादी एक साथ कर दें, मीर ने चाय पीते हुए कहा। ये तो बहुत अच्छी बात है। तो बस फिर तय हो गया, इन दोनों का बेड़ा इसी महीने के आखिर में पार लगा देंगे, आमना बेगम ने कहा। बेड़ा पार नहीं लगाएंगे, बड़ा गरक करेंगे, सिनान बोला। उसकी बात सुन के सब लोग हंसने लगे। दिन गुजरते गए। शादी के दिन करीब आ गए थे। आज मेहंदी की रस्म थी। लड़कों की रस्म नीचे थी जबकि लड़कियां ऊपर छत पे इंतजामात हो चुके थे। लड़कों ने एक जैसी ड्रेसिंग की थी और लड़कियों ने भी। पहले सब बड़ों ने लड़कियों की रस्म अदा की और फिर लड़कों की, मगर लड़कों को अपने बदले लेने थे जिसके लिए वो तैयार थे। लड़कों ने पानी के गुब्बारे भरे थे। जैन मज़े से बैठा जब उसके ऊपर पानी आया। वही किसने भेजा ये? जैन किलसते हुए बोला। मैंने। सामने आहान खड़ा था जिसके हाथ में एक और गुब्बारा था। ओए ना करी, जैन खड़ा हो गया। आहान रुकी ना, अपना वक्त याद कर, पीछे से सिनान ने आवाज़ लगाई। हाँ याद है मुझे, अब तो गिन गिन के बदले लूँगा। आहान ने एक और गुब्बारा मारा। ओए तुझे अल्लाह का वास्ता रुक जा, जैन टिशू से मुंह साफ करता बोला। अब लड़कियां भी नीचे आ चुकी थीं और उनको देख के हंस रही थीं। यार शर्म करो, दुल्हा हूँ मैं, जैन ने बहाना बनाया। हम भी दूल्हे ही थे। जमान भी गुब्बारा मारते बोला। इसी तरह एक दूसरे को गुब्बारे मारते वो सब एक दूसरे के हुलिये बिगाड़ चुके थे। आज बारात का दिन था। लड़के जैन के कमरे में थे जबकि लड़कियां रूह के घर तैयार हो रही थीं। उन्होंने उधर से ही हॉल चलना था। यार तू तैयार क्यों नहीं हुआ? आहान सिनान को देखते बोला जो मोबाइल इस्तेमाल कर रहा था। सूट ही नहीं आया अभी, सामान लेने गया है, आ जाएगा, सिनान ने लेटते ही जवाब दिया। अच्छा मैं ज़रा एक फ़ोन कर लूँ? आहान बाहर जाता बोला। हाँ कर ले अपनी बेगम को फ़ोन, जैन ने उसे चिढ़ाया। ओ हेलो, मेरी बीवी है, जब मर्ज़ी बात करूँ, आहान भी बोला। वैसे यार तुम लोग अपनी बीवियों के बगैर रह नहीं सकते, जैन हंसते बोला। हाँ तो सिनान आईब्रो उचकाते बोला। तभी ज़मान अंदर आया। ये साहबजादे तो सुबह बीवी से मिल के आए हैं, आहान किलस के बोला। हाँ तो, ज़मान सिनान को सूट देते बोला। चलो अब आ जाओ, निकलना नहीं है, मीर अंदर आते बोला। हाँ बस 10 मिनट, सिनान ये कहते वॉशरूम में घुस गया। माशाल्लाह कितने हसीन लग रहे हो, तुम्हें नज़र न लगे किसी की, शहजादे लग रहे हो, दुनिया में इकलौते खूबसूरत इंसान हो तुम, अल्लाह तुम्हें नज़र बद से बचाए। जैन शीशे के आगे खड़ा खुद की तारीफ़ कर रहा था। अगर तारीफ़ें हो गई हों तो चलें? ज़ुहैब अंदर आते बोला। क्यों भाई, तुझे बहुत जल्दी है? जैन ने उसे छेड़ते कहा। हाँ बे, शादी है मेरी, टाइम पे पहुंचूंगा उधर, ज़ुहैब बोला। अच्छा चलते हैं, रुक जा, जैन सोफे पे बैठता बोला। बैठ नहीं, जा उठ, सब फ़ोन कर रहे हैं, ज़मान अंदर आता बोला। चाय का एक कप दे दो, बाबा को 2 घंटे तक फ़ोन नहीं करेंगे, जैन ने हंसते हुए कहा। वैसे ये तो सही है, सिनान ने बाल सेट करते हुए कहा। अच्छा चलो अब निकलो। इसी तरह से मजाक करते हुए वो लोग हॉल पहुंच गए।
بارات پہنچ چکی تھی، اب لڑکیاں رستہ روک کے کھڑی تھیں۔ زہیب نے تو چپ کر کے پیسے دے دیے تھے، مگر زین کا ایسا کوئی ارادہ نہیں تھا۔ زین چلو 50,000 نکالو، محرمہ بولی۔ تم تو میری بہن ہو، زین حیرانگی سے بولا۔ دراصل میں مناہل کی طرف سے ہوں، چلو شرافت سے نکالو 50,000۔ محرمہ نے آخری الفاظ غصے سے کہے۔ اگر میں نہ دوں تو؟ زین نے آئیبرو اچکاتے کہا۔ تو پھر کھڑے رہو یہیں، کیونکہ بنا کسی پیسوں کے تم اپنی دلہن لے کے نہیں جا سکتے۔ محرمہ بھی اسی کے انداز میں بولی۔ یار زین دے دے، کنجوس آدمی، اپنے چکر میں مجھے بھی یہیں کھڑا رکھا ہوا ہے۔ زہیب کا تو بس نہیں چل رہا تھا اڑ کے روح کے پاس پہنچ جائے۔ تھوڑا صبر کر لے، بے صبر آدمی، دے رہا ہوں۔ یہ کہتے ہی زین نے 50,000 نکال کے محرمہ کے ہاتھ پہ رکھ دیے۔ اصل میں تو اسے بھی مناہل کو دیکھنے کی جلدی تھی، تبھی لڑکیوں نے راستہ چھوڑا اور وہ سب اندر داخل ہوئے۔ کچھ دیر بعد نکاح کی رسم ادا کی گئی۔ نکاح کے بعد دودھ پلائی کی رسم ہوئی۔ لڑکوں نے شرافت کا مظاہرہ کرتے ہوئے لڑکیوں کی منہ مانگی رقم ادا کی۔ تھوڑی دیر میں مناہل اور روح کو زین اور زہیب کے ہمراہ رخصت کر دیا گیا۔ زین کمرے میں داخل ہوا تو مناہل کپڑے تبدیل کر چکی تھی۔ تم نے کپڑے کیوں بدل لیے؟ زین نے حیرت کا مظاہرہ کرتے کہا۔ وہ میں تھک گئی تھی، عادت نہیں ہے مجھے اتنے ہیوی کپڑے پہننے کی۔ میں بیڈ پہ سوں گی اور تم صوفے پہ۔ زین ابھی اس کی تعریف کرنے ہی والا تھا کہ اس کی یہ بات سن کے اسے ایسے دیکھنے لگا جیسے وہ مناہل نہیں کوئی بھوت پریت ہو۔ کیا مطلب؟ وہ حیرانگی سے بولا۔ مطلب وہی ہے جو تم نے سنا، کہ تم صوفے پہ اور میں بیڈ پہ سوں گی۔ او لڑکی، تمہارا دماغ تو ٹھیک ہے؟ تمہارا بھی تھوڑی دیر پہلے شادی ہوئی ہے ہماری۔ وہ تم ہی تھی نا جس نے قبول ہے بولا تھا؟ زین کا تو دماغ ہی گھوم گیا اس کی بات سن کے۔ وہ تو میں نے نانوں کے کہنے پہ بولا تھا۔ او بات سنو میری، یہ گھر بھی میرا، یہ کمرہ بھی اور یہ بیڈ بھی، اسی لیے اگر تمہیں شوق ہے تو تم سو جاؤ صوفے پہ۔ زین بھی کہاں پیچھے ہٹنے والا تھا۔ زین ابھی بیڈ کی طرف بڑھنے ہی لگا تھا کہ مناہل بھاگ کے بیڈ پہ چڑھ گئی۔ میں سوں گی یہاں، مجھے نیند نہیں آتی ہے صوفے پہ، مناہل نے اپنے اوپر کمبل درست کرتے ہوئے کہا۔ اب یہ کیا بات ہوئی مناہل، مجھے غصہ مت دلاؤ، بیڈ پہ میں سوں گا۔ مناہل نے کوئی جواب نہ دیا تو وہ فریش ہونے کے بعد اپنا تکیہ اٹھا کے صوفے پہ آ گیا۔ مناہل تو کب کی سو چکی تھی، شاید تھکان کی وجہ سے، لیکن زین کو صوفے پر نیند نہیں آ رہی تھی، اسے اپنے بیڈ پہ ہی نیند آنی تھی۔ کس نے کہا تھا شادی کر، مت ماری گئی تھی میری، سر میں اینٹ بجی تھی جو اس آفت سے شادی کر لی، خود تو گھوڑے بیچ کے سو رہی ہے، مجھے دیکھ لوں گا میں تمہیں۔ مناہل زین شاہ، وہ کروٹیں بدلتا بڑبڑاتے جا رہا تھا اور اسے مناہل پہ بھی غصہ آ رہا تھا جو آرام سے اس کے بستر پہ قبضہ کیے ہوئے تھی۔ زہیب رات کو کمرے میں آیا تو روح بیڈ پہ نہیں تھی، وہ تھوڑا حیران ہوا۔ تبھی اس کی نظر کھڑکی پہ پڑی جہاں وہ کھڑی تھی۔ وہ مسکراتا ہوا اس کے پاس گیا اور اسے پیچھے سے اپنے ہزار میں لیا۔ یہاں کیوں کھڑی ہو؟ زہیب نے اس کے کندھے پہ توڑی رکھی۔ چاند کو دیکھ رہی ہوں، کتنا خوبصورت ہے نا، اس نے مسکراتے کہا۔ جی مگر میرے چاند سے کم، اس کی بات سن کے روح مسکرائی۔ تبھی زہیب نے ایک لاکٹ اس کے گلے میں پہنایا جس پر خوبصورتی سے ZR لکھا تھا، محبت کی پہلی نشانی مبارک اور سکون قلب۔ واہ زہیب، یہ بہت خوبصورت ہے، اس نے دل سے تعریف کی۔ شکریہ، زہیب نے روح کا رخ اپنی جانب کرتے کہا۔ اس رنج کی دنیا میں میرا واحد سکون ہو تم، سکون قلب۔ زہیب روح کی پیشانی چومتا بولا۔ روح اس کی بات سن کے مسکرائی۔ مجھے اس وقت تمہاری نوز پن بالکل اچھی نہیں لگ رہی، زہیب عجیب سے انداز میں بولا۔ کیوں؟ وہ حیرانگی سے بولی۔ کیونکہ یہ اس وقت تمہارے ہونٹوں کے بہت قریب ہے، جو کہ صرف میرا حق ہے، وہ خمار زدہ لہجے میں بولا۔ اس کی بات سن کے روح کا دل الگ ہی انداز میں دھڑکا۔ روح کے چہرے پر شرمیلی سی مسکراہٹ آئی، اس کے انداز پر زہیب کے چہرے پر بھی مسکراہٹ آئی۔ زہیب نے روح کی نوز پن اتاری اور اس پہ جھک گیا۔ اس اچانک افتاد پر روح حیران تھی۔ تھوڑی دیر بعد زہیب دور ہوا تو روح کا چہرہ حیا سے لبریز تھا۔ زہیب نے روح کا دوپٹہ اتارا جو کہ بہت وزنی تھا، پھر زہیب نے روح کی بندیاں اتاری اور وہاں پہ اپنے لب رکھے، پھر زہیب نے روح کے جھمکے اتارے۔ زیادہ وزنی ہونے کی وجہ سے روح کے کان سرخ ہو چکے تھے۔ زہیب نے اس کے کانوں پہ اپنا لمس چھوڑا۔ روح مسکراتے اس کا لمس محسوس کر رہی تھی۔ اب روح جیولری سے آزاد تھی۔ وہ کتنی ہی دیر جھکا رہا اور اس پر اپنا لمس چھوڑتا رہا۔ زہیب نے مجھ سے چھپنے کا کوئی فائدہ نہیں جانا، زہیب اس کے ہاتھ ہٹاتا بولا اور اس کے کندھے پہ اپنا لمس چھوڑنے لگا۔ زہیب نے روح کا رخ موڑ کر اسے دیوار کے ساتھ لگایا اور اس پہ جھکا۔ کچھ دیر بعد روح کو اپنی باہوں میں اٹھایا۔ زہیب نے روح پر محبت کی بارش کی۔ روح نے زہیب کے بال ہاتھ میں پکڑے۔ زہیب نے اوپر چہرہ اٹھایا تو وہ لمبے سانس لے رہی تھی۔ اس کے بعد کا مطلب سمجھتے
زہیب اس پر جھکا تو روح بھی اپنے بازو اس کی گردن میں حائل کرتے اس کا ساتھ دینے لگی۔ نئی زندگی مبارک ہو میری جان، یہ کہتے ہی زہیب اس میں کھونے لگا۔ رات گزرنے کے ساتھ ساتھ زہیب کی شدتوں میں اضافہ ہوا اور روح بھی بکھری بکھری اس کا ساتھ دینے لگی۔ میر اپنے کمرے میں گیا اور کوٹ اتار کر صوفے پہ رکھا۔ اینی جو بھی چینج کر کے نکلی تھی میر کو دیکھ کے اس کی طرف آئی۔ اینی کو وہ ناراض لگا۔ میر جی؟ وہ شرٹ اتارتا بولا۔ آپ مجھ سے ناراض ہیں؟ اینی انگلیوں کو مروڑتے بولی۔ نہیں، کیوں، کیا ہوا؟ کچھ نہیں، مجھے لگا آپ ناراض ہیں۔ اینی کے تاثرات ڈھیلے پڑے۔ نہیں، بس تھوڑا تھک گیا ہوں، میر کنپٹی سہلاتا بولا۔ میں چائے لے کے آتی ہوں آپ کے لیے۔ اینی جاتی کہ میر نے اسے بازو سے پکڑ کے کھینچا تو وہ توازن برقرار نہ رکھتے ہوئے اس کے سینے سے لگی۔ کیا ہوا اینی، اتنی فکر ہے میری تھکاوٹ کی؟ وہ خمار زدہ لہجے میں بولا۔ جی، اینی نا سمجھی سے جواب دیا۔ تو پھر میری تھکاوٹ تم اتارو۔ کیا مطلب؟ اینی کہ ابھی بھی کچھ پلے نہیں پڑا۔ مطلب یہ کہ میری تھکاوٹ تم خود میں اتار لو۔ میر اسے اپنے نزدیک کرتا بولا۔ وہ کیسے؟ قربان تمہاری معصومیت پر، میر اس کے ماتھے پر بوسہ دیتا بولا۔ اینی حیران تھی۔ کچھ دیر بعد میر پیچھے ہٹا اور اینی کا چہرہ دیکھنے لگا جس پہ اس کی قربت کے رنگ کھلے تھے۔ میر بڑی محویت سے اسے دیکھ رہا تھا۔ اینی کو اس پہ بے انتہا پیار آیا۔ میر کو اپنی رگوں میں سکون اترتا محسوس ہوا۔ پھر اینی نے اس کی آنکھوں پہ ہونٹ رکھے۔ میر خود کو ہواؤں میں اڑتا محسوس کر رہا تھا۔ پھر اینی نے اس کے دونوں گال چومے۔ جتنی تکلیف اسے دے چکی تھی اتنا تو پیار بنتا تھا نا اس کا۔ میر خوشگوار حیرت میں ڈوبا تھا۔ اس سے پہلے کہ اینی دور ہوتی میر نے اس کو خود کی گرفت میں کیا۔ اینی نے دور ہونے کی کوشش نہ کی۔ محبت میں مبتلا ایک شخص کے مطابق پوری دنیا ایک شخص ہی ہوتا ہے۔ اینی کے دل سے یہ آواز آئی۔ کچھ دیر بعد میر پیچھے ہٹا تو اینی کا چہرہ دیکھنے لگا جو کہ سانس روکے کھڑی تھی۔ میر نے اپنا چہرہ اس کے نزدیک کیا۔ سانس لو اینی، میں نے کہا سانس لو۔ میر کے سختی سے کہنے پر اینی نے میر کی سانسوں میں سانس لی۔ میر جانے لگا کہ اینی نے بازو سے پکڑ کے روکا اور نفی میں سر ہلایا۔ میر سمجھتا اسے باہوں میں اٹھا کے بیڈ پر لے آیا۔ آج چاند بھی شرما گیا تھا ان کے ملن پہ۔ صبح صبح مناہل سو کے اٹھی تو زین کمرے میں نہیں تھا، وہ فریش ہونے چلی گئی۔ زین کمرے میں آیا تو ٹھٹک گیا کیونکہ مناہل گیلے بال ٹاول سے خشک کر رہی تھی اور اس کا دوپٹہ صوفے پہ پڑا تھا۔ زین نے پہلی بار مناہل کو دوپٹے کے بغیر دیکھا تھا۔ مناہل کتنی بھی بولڈ تھی لیکن وہ ہمیشہ اچھے سے دوپٹہ اوڑھتی تھی۔ زین نے بے اختیار نظر گھمائی اور اس کے پاس آیا۔ زین نے سائڈ ٹیبل سے ایک باکس نکالا اور اس کے پاس آیا۔ یہ تمہارے لیے۔ یہ کیا ہے؟ تمہارے لیے لی تھی پہنانے تو تم دو گی نہیں، اس لیے اب خود ہی پہن لینا۔ یہ کہہ کے وہ وہاں سے جانے لگا۔ اور ہاں، امی بلا رہی ہیں تمہیں، فرح پھپھو آئی ہیں۔ یہ کہہ کے وہ وہاں سے چلا گیا۔ مناہل اس بریسلیٹ کو دیکھ رہی تھی جو واقعی بہت خوبصورت تھا۔ ابھی وہ تیار ہو رہی تھی، اتنی دیر میں مہرمہ اور اینی اس کے کمرے میں آ گئیں۔ السلام علیکم۔ مہرمہ نے سلام کیا۔ وعلیکم السلام بھابھی، کیسی ہیں آپ؟ میں ٹھیک ہوں، تم بتاؤ؟ میں بھی ٹھیک ہوں۔ اس کے بعد مناہل اینی سے ملی۔ اچھا یہ تو بتاؤ کیا ملا منہ دکھائی میں؟ مناہل نے ڈریسنگ ٹیبل کی طرف اشارہ کیا۔ واہ، یہ تو بہت پیاری ہے، پر تم نے اتارا کیوں؟ پہن کے رکھو نا، مہرمہ نے کہا۔ وہ بھابھی آپ کو تو پتہ ہے مجھے جیولری پہننا پسند نہیں۔ زین جو ان کو بلانے آیا تھا اس کو یہ بات سن کے برا لگا۔ لیکن یہ تو تمہاری منہ دکھائی ہے، اسے تو پہن لو، اینی نے بریسلیٹ اس کی طرف بڑھاتے کہا۔ مناہل نے اس کے کہنے پہ بریسلیٹ پہن لی۔ پھر وہ تینوں باہر کی طرف چل دیں۔ لڑکیاں باہر لان میں کھڑی باتیں کر رہی تھیں کہ روح آئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، سب نے مشترکہ جواب دیا۔ بڑی جلدی آ گئی میڈم، مہرمہ بولی۔ سمجھ نہ زہیب بھائی نے چھوڑنا تھا تو وہ آتی، اینی شرارت سے بولی۔ اس کی بات سن کر روح شرمائی۔ اوئے ہوئے، میڈم بلش کر رہی ہیں؟ اس کے سرخ گال دیکھ کے انشرا بولی۔ نہیں، ایسی تو کوئی بات نہیں، چلو تم کہتی ہو تو مان لیتے ہیں۔ آپی، انایا کہاں ہے؟ روح نے حرین سے پوچھا۔ اپنی دادوں کے پاس۔ اور زیان اور ایزل کہاں ہیں؟ وہ دونوں بھی اپنی دادوں کے پاس، انشرا مسکراتے بولی۔ اچھا روح، تمہیں بھائی نے کیا گفٹ دیا؟ جہاں تک مجھے پتہ ہے میرا بھائی گفٹ کے معاملے میں بہت کھوتا ہے، لاریب بولی۔ تو روح نے اپنی گردن کی طرف اشارہ کیا۔ ماشاءاللہ، بہت خوبصورت ہے، لاریب خوشی سے بولی۔ ایک سیکنڈ، یہ تمہاری گردن پہ نشان کیسے؟ انشرا کی نظر اس کی گردن پہ پڑی جہاں سرخ اور نیلے نشان تھے۔ وہ روح ہکلائی۔ سمجھا کرو نا تم لوگ، حرین شرارت سے گویا ہوئی۔ اوہو، لڑکیوں نے ایک ساتھ مل کے اسے چھیڑا تو روح بیچاری شرما گئی۔ رک جا سالے، آج بچ کے دکھا، زہیب میر کے پیچھے بھاگتا بولا۔
छोड़ी ना इसको ज़ेबी। ज़मान भी पीछे से आया। यार सुन तो लो तुम दोनों। मीर आगे आगे भागता बोला, साले एक पर हाथ तो लग, तेरी खैर नहीं। ज़मान दूसरी तरफ से आता बोला, सारी लड़कियां उन्हें देख के हैरान थी कि इन्हें सुबह सुबह क्या हो गया। आज नहीं बचता तू मेरे हाथों से, आज तो तू गया। तभी अहान, सिनान और जैन बाहर आए। अरे वाह, यहाँ तो ड्रामा चल रहा है। जैन उन्हें दौड़ता देख के बोला, चल अहान कुर्सियाँ लगा और पॉपकॉर्न लेके आ। जैन अहान को तपकी मारता बोला, चुप कर जाओ तुम दोनों, इनसे भी पूछ लो कि सुबह सुबह क्यों मटर गश्त कर रहे हैं। सिनान उन्हें बातें करते देख के बोला, रुक जाना यार, कभी कभी तो ये सीन देखने को मिलते हैं। अब की बार अहान बोला। उधर वो तीनों अभी भी भाग रहे थे। वैसे दुल्हे राजा को क्या पड़ी जो ऐसे भागने लगे। सिनान भी पुरसोच अंदाज में बोला, पता नहीं, पूछ लो जाके। तुम तो चुप कर जाओ। सिनान चिढ़ता बोला, क्यों, तूने बोला है। जैन भी दूबदू बोला, बस कर जाओ तुम दोनों। अहान भी चिढ़ने लगा था उनकी लड़ाई से। ये क्या हुआ इन्हें। लरेब हैरान सी बोली, पता नहीं। हुरैन भी हैरानगी से बोली, वैसे इन तीनों को भी ऐसी हरकतें आती हैं। इंशरा बोली, यार वैसे क्या हुआ होगा जो ये ऐसे भाग रहे हैं। पता नहीं, हम भी यहीं खड़े हैं। रुक जा मीर, मैं थक गया हूँ। ज़मान दौड़ता हुआ रुका और घुटनों पे हाथ रख के झुका। हाय यार, मेरा भाई बुढ़ा हो गया। जैन औरतों की तरह हाथ सर पे लानत भेजी, जिसे जैन ने सर का खम दे के वसूल किया जैसे कोई एजाज़ हो। मीर और ज़ुहैब भी थक चुके थे, इसलिए अपनी अपनी जगह खड़े थे। अब बताओ क्यों भाग रहे हो तुम तीनों। उन तीनों को लड़ते देख लारेब बोली। अब वो तीनों एक साथ खड़े थे। तीनों दिन की तरफ 11 बजे भी रफ हुलिये में मौजूद थे। क्या हुआ, कुछ तो बताएं आप तीनों। इंशरा उन्हें खामोश देख के बोली, ये चवल इंसान लंदन जा रहा है और हमें अब बता रहा है। सोने पे सुहागा के फ़्लाइट में 1 घंटा रह गया। ज़ुहैब गुस्से से बोला। एनी ये सुन के साकित हो गई। लंदन, मगर वो क्यों। सिनान को भी सुन के हैरत हुई। मेरी एक मीटिंग है, वो अटेंड करने जाना है। मीर ने संजीदगी से जवाब दिया। सच बता मीर, तुझे ये कब से पता है कि तूने जाना है। ज़मान को जैसे अभी भी यकीन नहीं आ रहा था। यार कल पता चला, इसीलिए तो एमरजेंसी टिकट कटवाई है। मीर ने जवाब दिया। रुक जा, हम सुमन से पूछते हैं। ज़मान बोला। ज़ेबी फ़ोन दे मेरा फ़ोन कमरे में रह गया है। ज़मान बोला। ये ले। ज़ुहैब ने फ़ोन दिया। ज़मान ने कॉल मिलाई और पहली ही रिंग पे कॉल उठा ली गई। हेलो, सुमन खान स्पीकिंग। हेलो सुमन, कैसी हो। ज़मान नरमी से बोला। ठीक हो, तुम कैसे हो। ज़मान, मैं भी ठीक। अच्छा सुमन, तुमने मीर को मीटिंग का कब बताया। अब की बार ज़ुहैब बोला। 1 हफ़्ता पहले। उसके कहने पर दोनों ने मीर को खूंखार नज़रों से देखा। अच्छा मैं बाद में फ़ोन करता हूँ। ये कहते ही ज़मान ने कॉल कट कर दी। अच्छा ना यार, माफ़ कर दो। बाकी सब खामोशी से उन्हें सुन रहे थे। तो मुझे बताओ, मैं जाता हूँ लंदन। ज़मान की बात सुन के हुरैन का सांस अटका। नहीं, मैं खुद जाऊँगा। मीर ने हतमी फैसला सुनाया। ज़मान ने फ़ौरन मीर को गले लगाया। अपना ख्याल रखना और मुझे फ़ोन करते रहना। ज़मान फ़िक्रमंद लहजे में बोला। मीर उसके इस कदर प्यार पे मुस्कुराया। ज़ुहैब ने भी उसे गले लगाया। मुझे फ़्लैट की चाबी दे देना। मीर ने उसे गले लगाते कहा। वो सुमन के पास है। चलो सही है, मैं वहाँ जाके उससे ले लूँगा। मीर ने ये कहा, फिर वो तैयार होने के लिए चला गया। वो तैयार हो रहा था तो एनी कमरे में आई। उसकी आंखें रोने की निशानदेही कर रही थीं। एनी, इधर आओ मेरे पास। उसने प्यार से बुलाया। जी। वो छोटे छोटे कदम लेती उसके पास आई। क्या हुआ। उसने उसके गाल सहलाते कहा। कुछ नहीं। एनी की आवाज़ में नमी थी। मैं 2 दिन तक आ जाऊँगा। वो उसे सीने से लगाते बोला। एनी रोने लगी। आप बहुत बुरे हैं, मुझे फिर से छोड़ के जा रहे हैं। आपको पता है मैं आपके बगैर नहीं रह सकती। मीर उसकी बात सुन के मुस्कुराया। एनी, मैं इस घर का बड़ा बेटा हूँ और तुम बड़ी बहू हो। मीर शाह की बीवी। मेरे बाद सब तुमने संभालना है। तुम ऐसे रहोगी तो कुछ नहीं होगा ना। मीर उसे समझाते बोला। मीर अकेला ही एयरपोर्ट गया था। वलीमे के फंक्शन के बाइस वो किसी को साथ ना लेके गया। सब लड़कियों ने आज खुद ही तैयार होना था। दोनों दुल्हनों को तैयार करने के लिए ब्यूटिशियन आई थी। ज़मान, मेरे बाल बना दें। हुरैन ज़मान को मोबाइल में मसरूफ़ देख के बोली। मैं कैसे। ज़मान हैरानगी से बोला। क्या मतलब कैसे। नहीं बाल बन रहे। हुरैन गुस्से से बोली। अच्छा लाओ, क्या करना है। वो उसके पास गया। ये कर्ल करें। हुरैन उसे मशीन पकड़ाते बोली। मुझे नहीं करने आते ये। वो बेचारगी से बोला। ज़मान, वो गुस्से से बोली। ज़मान शराफत से उसके बाल कर्ल करने लगा, बकौल उसके। तभी फ़ाखरा बेगम अनाया को लेती अंदर आई, जो रो रही थी। पकड़ो इसे और चुप कराओ। मज़े से घूमते फिरते हैं जैसे अभी भी कंवारे हो। फ़ाखरा बेगम उसे अनाया पकड़ाते बोली, जो नीचे से ही गुस्से में आई थी। ज़मान ने अनाया को पकड़ा और हुरैन की तरफ देखने लगा। आप इसे चुप करवाएं, मैं कर लेती हूँ। कुछ ही देर में वो सो गई और हुरैन भी तैयार हो गई। फिर वो दोनों नीचे गए। वलीमे का फंक्शन शुरू हो चुका था। तमाम लड़कियों ने साड़ी पहनी थी। एनी को तो जैसे फंक्शन में कोई दिलचस्पी ही ना थी। सब बड़ों ने इस्लामी रस्म अदा की। अब स्टेज पर यंग पार्टी ने जाना था। ज़मान, जो कि स्टेज पे खड़ा था, स्टेज से उतर के एनी के पास आया और उसके कान में कोई
چٹ ڈالی؟ پہلے اینی حیران ہوئی مگر اس میں سے بھائی کی آواز گونجی، السلام علیکم۔ میر شاہ نے سلام کیا۔ وعلیکم السلام۔ اینی نے مسکراتے جواب دیا۔ چلیں اسٹیج پہ اور رسم ادا کریں۔ میر فون سے بولا۔ اینی رسم ادا کرنے کے لیے اسٹیج پہ گئی۔ اینی نے مٹھائی کھلائی تو زین نے اس کی انگلی منہ میں دبا لی۔ اینی چیخی۔ تبھی زہیب کے فون پہ کال آئی تو اس نے فون زین کے کان کو لگایا۔ انگلی چھوڑ اینی کی۔ یہ کہنے کی دیر تھی کہ زین نے فوراً چھوڑ دیا۔ قسمیں کیا ہٹلر شوہر ہے، لندن بیٹھے ہوئے بھی سکون نہیں آ رہا اس کو۔ زین ناک بسوڑتے بولا۔ اینی تمہارے لیے ایک سرپرائز ہے، روم میں جا کے موبائل دیکھنا۔ میر بولا۔ کچھ دیر تک ہلا گلا کرنے کے بعد سب اپنے اپنے کمروں میں چلے گئے۔ اینی فون پر میر سے بات کر رہی تھی کہ زمان اندر آیا۔ ایم سوری، دراصل مجھے عادت نہیں ہے نا ایسے نوک کر کے آنے کی۔ اصل میں جب میر چھڑا چھان تھا نا تو ایسے ہی آ جاتا تھا۔ اس کی بات سن کے اینی ہنسنے لگی۔ تبھی زمان کے موبائل پہ میسج آیا۔ یہ لیں جی، آ گیا تمہارے مجازی خدا کا میسج۔ اس نے اینی کے سامنے موبائل کیا جہاں پہ میر کا میسج جگمگا رہا تھا۔ بلائی کا تو کوئی زمانہ ہی نہیں ہے، ایک تو بات کروائی اوپر سے بے عزتی۔ میں یہاں اپنے ایئر پوڈس لینے کے لیے آیا تھا۔ ہاں تو لے جاؤ نا، اینی بولی۔ جا رہا ہوں۔ زمان ایئر پوڈس لیتا کمرے سے نکل گیا اور اینی ہنسنے لگی۔ شاید وہ ناراض ہو گیا آپ سے، اینی بولی۔ بعد میں منا لوں گا، میر شاہ کی آواز آئی۔ اچھا میرا گفٹ دیکھا نہیں؟ بس ابھی دیکھتی ہوں۔ کال چل رہی تھی۔ اینی نے ایک تصویر دیکھی جس میں اس کی آج کی مختلف تصویروں کے پورٹریٹ بنے تھے۔ وہ یہ سب دیکھ کے حیران ہوئی کہ آخر یہ تصویریں میر کے پاس کہاں سے گئیں؟ کیسا لگا؟ بہت خوبصورت۔ اس طرح وہ کچھ دیر باتیں کرتے رہے۔ زمان کمرے میں آیا تو انایا بیڈ پہ سو رہی تھی اور حورین اس کے کپڑے اٹھا رہی تھی۔ یہ اتنی جلدی کیوں سو گئی؟ تھک گئی ہوگی اسی لیے، حورین نے کام کرتے ہوئے جواب دیا۔ پر مجھے تو ابھی اس کے ساتھ کھیلنا تھا، زمان بولا۔ ایک دن نہیں کھیلیں گے تو آفت نہیں آ جائے گی، وہ غصے سے بولی۔ کیا وہ غصہ کیوں ہو رہی ہو؟ زمان کو اس کا غصہ کرنے کی سمجھ نہیں آئی۔ آپ کو اس سے کیا، جائیں اپنے کام کریں، وہ غصے سے منہ موڑتے بولی۔ زمان سمجھ گیا وہ کیوں غصہ ہو رہی ہے۔ وہ کچھ دنوں سے اسے ٹائم نہیں دے رہا تھا اور وہ اس بات پہ ناراض تھی۔ ہوتی بھی کیوں نہ، اسے بس ایک وہی شخص تو چاہیے ہوتا تھا، ہر وقت ہر لمحہ۔ حورین شیشے کے آگے کھڑی تھی کہ پیچھے سے زمان نے اسے اپنے حصار میں لیا۔ چھوڑے مجھے، حورین غصے سے بولی۔ اگر نہ چھوڑوں تو، زمان نے آئی برو چکاتے کہا۔ حورین نے اسے غصے سے دیکھا جس پہ زمان کے چہرے پہ مسکراہٹ آئی۔ مجھے نہیں پتا تھا کہ میری بیوی مجھ سے اتنی محبت کرتی ہے کہ اگر میں 2 دن نہ بلاؤں تو ناراض ہو جائے گی۔ زمان نے اسے حصار تنگ کرتے کہا۔ 2 دن نہیں 6 دن، حورین ناک سکوڑتی بولی۔ ارے واہ، دن بھی یاد ہے؟ زمان شرارت سے گویا ہوا۔ ہاں جی، اگر آپ نے ایسے ہی کرنا تھا تو کیوں مجھے اپنی عادت ڈالی؟ حورین کی آواز میں نمی واضح تھی۔ اچھا نہ آگیا، ایسا نہیں ہوگا، زمان اس کا چہرہ ہاتھوں میں پکڑتا بولا۔ پکا؟ جی میری جان، پکا۔ اچھا چلیں ہٹے، میں چینج کر کے آئی۔ زمان نے اسے چھوڑا اور واش روم میں وہ گھس گئی۔ صبح زمان آفس جانے لگا تو زین بھی تیار ہو کے نیچے آیا۔ تم کہاں؟ زمان اسے تیار دیکھ کے حیران بولا۔ آپ کے ساتھ آفس؟ زین بریڈ پہ جیم لگاتے بولا۔ میرے خیال سے تمہاری یادداشت چلی گئی ہے، ابھی پرسوں ہی شادی ہوئی ہے اور آج تم آفس جا رہے ہو؟ کرسی پہ بیٹھتا بولا۔ میر بھائی بھی نہیں ہے اور زہیب بھی نہیں جا رہا، آپ کیسے سنبھالیں گے سب کچھ؟ زمان جو اس کا گلاس اٹھاتے ہوئے بولا۔ میں سنبھال لوں گا، نہیں میں جاؤں گا۔ زین تو جیسے بضد تھا آج جانے پر۔ پہلے تم تو جان چھڑواتے تھے آفس جانے سے اور آج تمہیں کون سا دورہ پڑ گیا ہے؟ زمان نے کہا۔ کچھ نہیں ایسے ہی، اور میں جا رہا ہوں، آپ ناشتہ کر کے آ جانا، زین نے کہتے ٹیبل سے اٹھ کے چلا گیا۔ ایک تو اس لڑکی کی مجھے سمجھ نہیں آتی، وہ دل میں سوچتے ہوئے ناشتہ کرنے لگا۔ زین رات میں کافی دیر سے آیا تھا، وہ کافی تھک چکا تھا کیونکہ آج میر اور زہیب نہیں تھے۔ ان کے ہونے پر اسے زیادہ کام نہیں کرنا پڑتا تھا، لیکن آج وہ کافی تھک گیا تھا۔ زین کمرے میں آیا تو مناہل وہاں پہ نہیں تھی، وہ شاید آمنہ بیگم کے کمرے میں تھی۔ وہ بیڈ پہ لیٹ گیا، نہ جانے اس کی آنکھ کب لگ گئی۔ مناہل کمرے میں آئی تو وہ سو رہا تھا، سوتے ہوئے لگی اتنا پیارا رہا تھا، مناہل کا دل ہی نہیں چاہا اسے اٹھانے کو۔ زین بنا کمبل لیے اور جوتے اتارے ہی سو رہا تھا۔ مناہل نے اس کے جوتے اتارے اور اس پہ کمبل اڑا کے خود صوفے پہ آ کے لیٹ گئی۔ صبح زین کی آنکھ کھلی تو وہ بیڈ پہ سو رہا تھا۔ مناہل صوفے پہ بیٹھی کوئی کتاب پڑھنے میں مصروف تھی۔ سوری، میری وجہ سے تمہیں صوفے پہ سونا پڑا، وہ بستر سے اٹھتا بولا۔ کوئی بات نہیں، لیکن آئندہ ایسا نہ ہو، اگر ایسا ہوا تو ٹانگ سے کھینچ کے نیچے گرا دوں گی، مناہل کتاب بند کرتے بولی۔ اس کی بات پہ زین نے اسے ایسے دیکھا جیسے کہہ رہا ہو اچھا واقعی ایسا ہے، ہمت ہے ایسے کرنے کی؟ مناہل بھی اسی کے انداز میں بولی ہاں۔ سب ناشتہ کر رہے تھے۔ اینی چائے لے کے اٹھی کہ اچانک اسے زوردار چکر آئے۔ سنان جو کہ پاس ہی کھڑا تھا فوراً اینی کو پکڑا ورنہ وہ گر جاتی۔ کیا ہوا طبیعت کو؟ زمان بھی فکر مندی سے بولا۔ پتہ نہیں بھائی، چکر آ رہے ہیں۔ اینی سر پکڑے بولی۔ یہ لو پانی پیو۔ حورین اسے پانی دینے لگی۔ اینی نے صرف 2 گھونٹ پانی پیا۔ کیا ہوا بیٹا؟
عالیہ بیگم بھی فکرمندی سے بولی، ایک کام کرتے ہیں، ڈاکٹر کو بلا لیتے ہیں۔ ہاں یہ صحیح ہے۔ زمان نے ڈاکٹر کو کال کی۔ تقریباً آدھے گھنٹے بعد ڈاکٹر آئی۔ ڈاکٹر اینی کا کمرے میں چیک اپ کر رہی تھی۔ باقی سب باہر پریشان تھے، ان سب میں صرف آمنہ بیگم بے فکر تھیں، آخر انہوں نے ایک عمر گزاری تھی۔ کچھ دیر بعد ڈاکٹر باہر آئیں۔ مبارک ہو، شی از پریگننٹ، ڈاکٹر خوشی سے بولیں۔ سب کے چہرے خوشی سے چمک رہے تھے۔ عالیہ بیگم کی تو آنکھوں میں آنسو آ گئے، آخر کو ان کے بیٹے کی زندگی میں بھی خوشیاں آ رہی تھیں۔ آپ ان کا خیال رکھیں اور ٹینشن سے دور رکھیں، ڈاکٹر ماہرانہ انداز میں کہہ کے جا چکی تھیں۔ اب سب اینی کے پاس تھے۔ مبارک ہو اینی، انشرا خوشی سے بولی، آخر کو وہ پھپھو بننے والی تھی۔ خیر مبارک، ہماری جونیئرز میں اضافہ ہونے والا ہے، زین خوشی سے بولا۔ ہاں میں بہت خوش ہوں۔ روح کی تو خوشی نرالی تھی۔ میر بھائی کو کون بتائے گا؟ حرین نے پوچھا۔ بھابھی اور کون؟ مناہل شرارت سے بولی۔ ہاں تو اور کون بتائے گا؟ زمان بولا۔ زمان کی تو خوشی نرالی تھی، آخر کو اس کا دوست اس کی جان باپ بننے والا تھا۔ نہیں تم نہ بتانا، باقی سب خیر ہے، سنان بولا۔ یہی نہ بتا دے، زین اس کا دھیان زہیب کی طرف کرواتا بولا۔ میں نے تو بتا بھی دیا، زہیب بڑے مزے سے بولا۔ کیا؟ سنان چیخا۔ جاہل انسان، چیخ کیوں رہے ہو؟ زمان نے اسے گھورتے ہوئے کہا۔ بالکل عورتوں جیسی خصوصیات ہیں تجھ میں۔ زین نے اسے غصے سے بولا۔ مذاق کر رہا ہوں، نہیں بتایا۔ زہیب نے صفائی پیش کی، ورنہ وہ پتہ نہیں اسے کیا کیا کہہ دیتے۔ شکر ہے، سنان نے کہا۔ او ہیلو، اتنا تو مجھے بھی پتہ ہے کہ یہ حق اینی بھابھی کا ہے، زہیب کالر جھاڑ کے بولا۔ ارے واہ، تجھے پتہ ہے؟ چپ کر جاؤ، کیوں بات بات پہ لڑنا شروع ہو جاتے ہو؟ حرین ان کی لڑائی سے تنگ آ کے بولی۔ ان کا تو کام ہی یہی ہے۔ انشرا نے حرین کی حمایت کی۔ ایک اور خوشخبری ہے تم سب کے لیے، زین خوشی سے بولا۔ وہ کیا؟ مناہل بولی۔ احان باپ کے درجے پہ فائز ہونے والا ہے، زین خوشی سے بولی۔ کیا؟ مناہل چیخی۔ آہستہ مناہل، کیوں ہارٹ اٹیک کروانا ہے؟ زمان کانوں پہ ہاتھ رکھتا بولا۔ نہیں، تمہیں کس نے بتایا؟ سنان نے پوچھا۔ وہ کل بتایا تھا نا اس نے، زین ہچکچاتے بولا۔ کیا؟ اب کی بار انشرا چیخی۔ اب تمہیں کیا ہو گیا ہے؟ سنان نے اسے گھورا۔ سوری، تم ہمیں اب بتا رہے ہو؟ انشرا غصے سے بولی۔ ہاں وہ میں بھول گیا تھا، زین دانت نکال کے بولا۔ خیر آج آ رہا ہے وہ، زہیب بولا۔ اب تجھے کیسے پتہ چلا؟ اوئے نہیں اوئے، ابھی احان کا میسج آیا، وہ آج شام آ رہا ہے، زہیب صفائی دیتا بولا۔ سلام ہے احان کو جس نے اتنے بڑے بندے کو بتایا، اب کی بار حرین بولی۔ اب بھابھی آپ تو ایسے نہ بولیں، مجھے اکلوتا دیور ہوں آپ کا، زین معصوم انداز میں بولا۔ مناہل کو واقعی وہ کوئی معصوم ہی لگا۔ اچھا چلو باہر چلو، اینی اس سب میں پہلی بار بولی۔ ہاں چلیں چلیں، روح نے حمایت کی۔ پھر وہ سب بڑوں کے پاس گئے جو بہت خوش تھے۔ زمان، زہیب نے پکارا۔ زمان نے موبائل پہ کچھ ٹائپ کرتے جواب دیا۔ تیری میر سے بات ہوئی؟ کب آ رہا ہے وہ؟ ہاں کل آ رہا ہے، اور اینی کے چہرے پر خوشی آئی۔ میر کا نام سن کے کتنے بجے تک آ جائے گا؟ زمان نے پوچھا۔ تقریباً کل 10 بجے اس نے بتایا تھا۔ تجھے کیسے پتہ یہ؟ زمان نے تشویش سے پوچھا۔ اس نے کہا کہ وہ جب آئے گا رات کی فلائٹ سے آئے گا، اس حساب سے یہی ٹائم ہے، زہیب نے تفصیل بتائی۔ ہاں یہی ٹائم ہے، اب کی بار زمان نے کہا۔ مہرمہ آپی کب آئیں گی؟ روح نے بےتابی سے پوچھا۔ وہ دیکھو آگے، مناہل باہر کی طرف اشارہ کرتے ہی بھاگ کے احان کے گلے لگی۔ مبارک ہو بھائی، مناہل خوشی سے بولی۔ خیر مبارک بھائی کی جان، احان نے اس کا ماتھا چوما۔ مبارک ہو بھابھی، اب مناہل مہرمہ کے گلے لگی۔ خیر مبارک، تمہیں بھی مبارک ہو۔ آؤ آؤ میرے بچوں، آمنہ بیگم خوشی سے بولی۔ وہ دونوں آمنہ بیگم سے ملے۔ آمنہ بیگم نے انہیں ڈھیروں دعائیں دیں، سب لوگ خوش تھے۔ رات کو کھانا کھانے کے بعد ینگ پارٹی چھت پہ ڈیرا لگائے بیٹھی تھی۔ زین اور احان ہینڈ فری لگائے کوئی مووی دیکھ رہے تھے۔ زمان اور زہیب آپس میں باتیں کرنے میں مصروف تھے، جبکہ سنان بھی موبائل میں مصروف تھا۔ اگر یہ موبائل ہی دیکھنے آئے تھے تو آپ لوگ نیچے ہی رہتے، روح بولی۔ ہاں تو روحانہ، اب ہم کیا باتیں کریں؟ زین مووی بند کرتا بولا۔ باتیں کرتے ہیں نا سب، مہرمہ بولی۔ چلو کرو باتیں۔ ویسے ہاں، تجھے اتنی اہم بات بتانے کو زین ہی ملا تھا؟ زمان نے پوچھا۔ ہاں کیوں، کیا ہوا؟ احان نے سوال کیا۔ یہ صاحبزادے ہمیں آج بتا رہے ہیں کہ اب آپ باپ بننے والے ہیں، سنان نے اس کے علم میں اضافہ کیا۔ کوئی نہ میرا یار، کل کام پر تھا، بھول گیا ہوگا، احان زین کو گلے لگاتا بولا۔ شکر ہے تو نے میری سائڈ لی، ورنہ انہوں نے تو تانے مار مار کے مجھے مار ہی دینا تھا، وہ بیچارگی سے بولا۔ اوئے چل کوئی نہ۔ اچھا مہرمہ، تمہیں کب پتہ چلا؟ حرین نے پوچھا۔ کل ہی، اس نے شرماتے ہوئے کہا۔ یہ تم دونوں کیا باتیں کر رہی ہو؟ زمان نے پوچھا۔ کچھ نہیں، بس ایسے ہی، مہرمہ بولی۔ زہیب تم میر سے کیسے ملے لندن میں؟ سنان نے پوچھا۔ ایک بزنس میٹنگ میں ملے تھے، پھر دوستی ہو گئی، اس نے سنجیدگی سے بتایا۔ یار کچھ آرڈر کر لو باہر سے، زمان بولا۔ کیوں، کھانا نہیں کھایا تم نے؟ احان نے پوچھا۔ نہیں، کیوں؟ دل نہیں کر رہا، زمان بیچارگی سے بولا۔ اچھا پھر میں آرڈر کرتا ہوں۔ ارے دادو ڈانٹیں گی، زین فوراً بولا۔ کوئی نہیں، چھپ کے کھا لیں گے، سب اس کی بات سے متفق تھے۔
اچھا پھر کیا آرڈر کروں؟ زہیب نے زمان سے پوچھا۔ پزا، پاستا اور فرائز، زمان بولا۔ بچے کہاں ہیں؟ سنان نے پوچھا۔ بچے سو گئے ہیں، مما کے پاس ہیں، حورین بولی۔ اچھا زہیب بھائی، پاستا ایکسٹرا اسپائسی، اینی نے کہا۔ اچھا اس کی سن لے ورنہ میر بھائی لندن سے آ کے ماریں گے، زین فوراً بولا۔ ہاں تو تمہیں کیا ہے؟ اینی بولی۔ مجھے کیا، میرے کون سا پیسے جانے ہیں؟ سکون قابل دید تھا۔ ہاں تو پھر چپ ہی رہو، وہ غصے سے بولی۔ میں تو تمہیں بلایا ہی نہیں تھا، زہیب کو بلایا تھا، زین بھی دو بدو بولا۔ اوئے ہوئے کیوں لڑنے لگے ہو؟ روح چڑھتے ہوئے بولی۔ نہ لڑو، میری بیوی کو لڑنا پسند نہیں۔ زہیب کی بات سن کے روح شرمانے لگی۔ ہائے ربا، زن مریدوں میں اضافہ ہو گیا، زین دہائی دیتے بولا۔ اس میں کیا زن مریدی ہے؟ سنان نے پوچھا۔ پتہ نہیں، زین دانت نکالتے بولا۔ اچھا چلو بس کر دو، زمان معصوم سا منہ بناتے بولا۔ وجہ بھوک تھی۔ وہ اس وقت اتنا پیارا لگ رہا تھا کہ اگر سب سامنے نہ ہوتے تو حورین اسے ضرور پیار کرتی۔ میں نے آرڈر کر دیا ہے، آ رہا ہے آدھے گھنٹے تک۔ اچھا چل صحیح ہے۔ زمان نے زہیب کی گود میں سر رکھا۔ اوئے یہ روحانہ کی جگہ ہے، زین فوراً بولا۔ زہیب کا دل چاہا اپنا سر پیٹ لے یا زین کو غائب کر دے، کچھ اچھا بھی بول لیا کر۔ سیان کلس کے بولا۔ سنان زن مرید، اب ٹھیک ہے، زین اسے چڑھاتے بولا۔ اس کی بات سن کے سب ہنسنے لگے۔ کوئی حال نہیں تیرا، احان بولا۔ تم دونوں کا ہی کوئی حال نہیں، مہرمہ نے اس کے علم میں اضافہ کیا، جسے ان دونوں نے مسکرا کے قبول کیا جیسے کوئی اعزاز ہو۔ اینی میر بھائی کی یاد آ رہی ہے؟ انشرا نے اینی سے پوچھا۔ لڑکے اپنی باتوں میں مصروف ہو چکے تھے۔ اینی اداس لہجے میں بولی۔ چلو کوئی نہیں، کل بھائی آ ہی رہے ہیں۔ حورین اس کا موڈ ٹھیک کرنے کے لیے بولی۔ یار میرا دل کرتا میں واپس لندن شفٹ ہو جاؤں۔ اس کی بات سن کے سب اس کی طرف متوجہ ہو گئے۔ وجہ؟ زمان نے اس کی گود میں لیٹتے ہی پوچھا۔ یار بس ویسے ہی، زہیب اس کے بالوں میں ہاتھ پھیرتے بولا۔ مجھے پتہ ہے نا تو نہیں جا سکتا۔ ہاں، زہیب نے مسکراتے جواب دیا۔ کیوں نہیں جا سکتا ویسے ہی؟ سنان نے وجہ پوچھی۔ کیونکہ جب یہ جو لندن میں تھا تو میں نے اور میر نے اس سے وعدہ کیا تھا اگر یہ لندن گیا تو ہم بھی چلے جائیں گے۔ اینی اور حورین اس کی بات سن کے چونکی۔ اپنی بیویوں کے ساتھ؟ زین نے جواب دیا۔ نہیں، زمان نے یک لفظی جواب دیا۔ لیکن میں جا ہی نہیں رہا۔ زہیب کی بات سن کے اینی اور حورین دونوں پرسکون ہوئی۔ اتنے عرصے میں وہ ان تینوں کی دوستی دیکھ چکی تھیں۔ کچھ دیر تک کھانا آ گیا۔ وہ کھانا کھا کر کچھ دیر باتیں کرنے کے بعد اپنے اپنے کمروں میں چلے گئے۔ منائل کمرے میں آئی تو زین بیڈ پہ لیٹا تھا۔ اس نے منائل کو دیکھ کے پورے دانتوں کی نمائش کی۔ ہاں جی، تو اب آپ کون سی ٹانگ اٹھا کے مجھے نیچے گرانا چاہیں گی، یہ والی یا یہ والی؟ یہ کہنے کے ساتھ ہی اس نے اپنی دونوں ٹانگیں اس کی طرف کی۔ تمیز سے میرے بستر سے اتر جاؤ، مجھے بہت نیند آ رہی ہے، سونا ہے میں نے۔ منائل اسے غصے سے گھورتے ہوئے بولی۔ ہاں تو نیچے گراؤ اور لے لو اپنا بستر، زین بھی دو بدو بولا۔ مجھے بات ہی نہیں کرنی تم سے، تم ہو ہی انتہائی فضول آدمی، بدتمیز نہ ہو تو۔ منائل غصے سے کہتی ہوئی بیڈ سے کمبل اٹھاتی صوفے پہ جانے لگی۔ اس نے کمبل اس طرح اٹھایا تھا کہ اس کا ایک کنارہ نیچے لٹک رہا تھا اور منائل کا پیر اس میں اڑ گیا اور بیچاری سیدھی زمین پہ گری۔ اوہو، گر گئی نا بیچاری، بے جان کمبل سے الجھوگی تو یہی ہوگا نا، مجھ سے الجھتی تو خدا کی قسم گرنے نہ دیتا۔ زین اپنی ہنسی کنٹرول کرتا بولا۔ تم پہاڑ میں جاؤ، منائل نے کمبل اس کے منہ پہ مارتے کہا۔ زمان کھڑکی کے پاس بغیر شرٹ کے فون پہ میر سے بات کر رہا تھا۔ حورین جو کہ چینج کر کے آئی زمان کو دیکھ کر اسے شرارت سوجی۔ حورین زمان کے پاس گئی اور اسے گلے لگایا۔ زمان اس کی حرکت پہ مسکرانے لگا۔ حورین اس کے گلے پہ انگلیاں پھیرتے گردن تک لائی۔ زمان نے اس کا ہاتھ پکڑا اور اپنی کمر کے پیچھے کیا۔ حورین نے اس کی گردن پہ ہونٹ رکھے۔ زمان نے اسے بالوں سے پکڑ کے پیچھے کیا اور اسے گھورا، مگر حورین پر اس کی گوری کا کوئی اثر نہ ہوا۔ حورین دوبارہ اس کے گلے لگی اور اس کے سینے پہ ہونٹ رکھے۔ اب کی بار زمان کی بس ہوئی، اس نے فون بند کر دیا۔ زمان نے حورین کے دونوں بازو پکڑے اور اس کی کمر کے پیچھے لگائے۔ جی اب بتاؤ کیا مسئلہ ہے تمہارا؟ زمان اس کی گال پر ناک ٹریس کرتا بولا۔ کچھ نہیں، حورین نے بھی مسکراتے ہوئے جواب دیا۔ تو پھر کیوں تنگ کر رہی ہو؟ جب میں آپ کے پاس ہوں تو آپ کیوں کسی اور چیز پہ دھیان دیتے ہیں؟ آپ کو نہیں پسند میرا ایسا کرنا؟ بالکل نہیں۔ حورین اپنے بازو چھڑواتے زمان کی گردن کے گرد باندھ کے بولی۔ اچھا تو آپ بتا دیں کیا کروں؟ جو اب کر رہے ہیں۔ حورین شرم کو بلائے طاق رکھتے بولی۔ زمان نے حیران نظروں سے اسے دیکھا۔ اس میں حیران ہونے والی کون سی بات ہے؟ حورین نے اس کی آنکھوں میں آنکھیں ڈالتے کہا۔ کچھ نہیں، بس ایسے ہی۔ زمان اس کی کمر پہ ہاتھ پھیرتا بولا۔ حورین اس کے سینے سے لگی اور بولنے لگی۔ زمان مجھے نہیں پتا کہ کیا ہو رہا ہے، بس اتنا جانتی ہوں کہ آپ کے بغیر میں نہیں جی سکتی اور آپ کی قربت کا طلبگار میرا دل آپ کا۔ زمان نے اسے پیچھے کیا اور اس پہ جھکا۔ وہ دونوں دنیا جہان بلائے ایک دوسرے میں کھو گئے تھے۔
हुरैन ने मुस्कुराते हुए उसके गले में बाजू हाइल किए। मनाहिल, जैन, फ़ाखरा बेगम और आमना बेगम लाउंज में बैठे थे और जिस जगह जैन मौजूद हो वहाँ सुकून कैसे हो सकता है। मनाहिल पानी पिलाओ, उसने मनाहिल को हुक्म दिया। मनाहिल को उसके इस तरह हुक्म देने पे गुस्सा आया। एक तो पहले ही रात वाली बात पे उसका दिल चाह रहा था जैन को समुंदर में फेंक दे या छत से गिरा दे। मैं नौकर नहीं हूँ तुम्हारी, मनाहिल ने गुस्से से जवाब दिया। शर्म करो लड़की, शौहर है तुम्हारा। शौहर की नाफरमानी करने वाली लड़कियों को अल्लाह पसंद नहीं करता। और आप बोला करो, इज़्ज़त किया करो शौहर की। आमना बेगम को उसके इस तरह जैन से बात करने पर गुस्सा आया था। जैन को तो जल्दी पर तेल डालने का मौका मिल गया। देख लिया दादो, ऐसे बात करती है मुझसे। मनाहिल जैन को घूरती पानी लेने चली गई क्योंकि वो आमना बेगम से मज़ीद डांट नहीं सुनना चाहती थी। तुम ना मेरी बेटी को तंग ना किया करो, फ़ाखरा बेगम उसके कान खींचते बोली। तुम्हारे बच्चे भी हो जाएंगे ना, इसी तरह तुम्हारे कान खींचा करूँगी, फ़ाखरा बेगम ने मुस्कुराते कहा। बच्चे माओं के लिए हमेशा बच्चे ही रहते हैं, हो ही ना जाए मेरे बच्चे, जैन जल के बोला। इतनी देर में मनाहिल पानी लेके आई। शुक्रिया बेगम, जैन उसे तंग करता बोला। मनाहिल बस उसे घूर के रह गई। कुछ देर बाद आमना बेगम ने सारे बच्चों को लाउंज में बुलाया। जी दादो, आपने बुलाया, खैरियत? सिनान ने बात का आगाज़ किया। रात को खाना किसने मंगवाया था? आमना बेगम ने सवाल किया। ज़मान की तो मानो सिट्टी गुम हो गई। वो दादो इंशरा बोली। जितना पूछा इतना जवाब दो, आमना बेगम गुस्से से बोली। ज़मान ने सबको ना का इशारा किया। रूह और हुरैन सब कुछ देख रहे थे। सुबह आमना बेगम ने जैन को डिब्बे बाहर फेंकते देख लिया था। वो नानो, मनाहिल भी डरते हुए बोली। मैंने जो पूछा है वो बताओ, आमना बेगम गुस्से से बोली। दादो, जुहेब और ज़मान ने तो नहीं मंगवाया। जैन ने अपनी तरफ से समझदारी का मुजाहरा किया। सब ने जैन को घूरा। लानती इंसान, सिनान लानत भेजता बोला। एनी ने उसे इशारा किया। तुफ है तुम पे। ओह, आओ तुम दोनों यहाँ, आमना बेगम ने हुक्म दिया। दादो, ज़मान कुछ बोलता इससे पहले आमना बेगम फिर बोली। मैंने कहा इधर आओ। दोनों मासूम शक्ल बनाते उठे। उठक बैठक करो, आमना बेगम ने सज़ा का हुक्म सुनाया। जी, जुहेब नासमझी से बोला। बरखुरदार, क्या सुनने में कोई मुश्किल होती है? आमना बेगम बोली। नहीं दादो, जुहेब बेचारगी से बोला। सबके चेहरों पर दबी सी मुस्कुराहट थी। चलो फिर शुरू हो जाओ। दादो, मैं एक बच्ची का बाप हूँ, कुछ तो रहम करें। हाँ, और दादो मैं भी शादीशुदा हूँ। दोनों नए नए हरबे आजमाने लगे। अगर बातें हो गई हों तो शुरू करो, आमना बेगम ने सुकून से जवाब दिया। समान ने जुहेब को इशारा किया जैसे कह रहा हो, कर दे शुरू, आज नहीं बचना। उन दोनों ने शुरू किया। 1 घंटे तक लगे रहो, आमना बेगम ने नया हुक्म सुनाया। क्या? वो दोनों चीखे। जी, सही सुना। अब सब लोग हंस रहे थे, जिसमें रूह और हुरैन भी शामिल थीं। उन दोनों ने अपनी अपनी बीवियों को गुस्से से देखा। कम से कम वो तो ऐसे ना हंसती। 40 मिनट तक वो दोनों करते रहे। अब उनकी बस हो गई थी, मगर आमना बेगम को तरस न आया। अस्सलाम वालेकुम। तभी मीर शाह की भारी आवाज़ गूंजी। वालेकुम सलाम। सब उसकी तरफ मतवज्जा हुए, जिसकी नज़र सिर्फ उन दोनों पर थी। एनी का चेहरा तो खुशी से खिल उठा था। तुम दोनों क्यों रुके हुए हो? आमना बेगम गुस्से से बोली तो वो बेचारे दोबारा शुरू हो गए। मीर उनके सामने गया और दोनों को रोक कर गले लगाया। वो दोनों भी मीर पर चढ़ दौड़े। चलो अपने कमरों में, मीर उनसे अलग होता बोला। नहीं बेटा, इनकी सज़ा है ये, आमना बेगम फ़ौरन बोली। तो वो दोनों रुक गए। मैंने कहा जाओ, मीर संजीदगी से बोला। उसे उन सब के सामने दादो को उनको सज़ा देना बुरा लगा था। वो दोनों मौका पाते ही गेस्ट रूम में चले गए। आज उनका इरादा इधर ही रहने का था। आखिर को अपनी बीवियों से नाराज़गी का इजहार भी तो करना था। सॉरी दादो, मुझे आपका उनको सज़ा देना बुरा लगा। ये कहते ही वो अपनी मखसूस चाल चलता बगैर किसी से मिले कमरे में चला गया। जैन किचन में पानी पीने आया तो मनाहिल सब्ज़ी बना रही थी। जैन बिल्कुल मनाहिल के सामने बैठ गया। न जाने क्यों जैन से नज़रें मिलाना उसे मुश्किल लग रहा था। सब्ज़ी काटते काटते बेध्यानी में उसने अपनी उंगली ही काट ली। मनाहिल चीखी। क्या हुआ? जैन ने फिक्रमंदी से पूछा। कुछ नहीं, कट लग गया। दिखाओ, ये तो बहुत ज़्यादा है। तुम रुको, मैं अभी आता हूँ। ठीक है, इतना ज़्यादा नहीं है, तुम रुको बस, मैं अभी आता हूँ। ये कह के जैन बाहर चला गया। जैन जब किचन में आया तो उसके हाथ में फ़र्स्ट एड बॉक्स था। इधर दिखाओ। जैन बॉक्स से बैंडेज निकालता बोला। मैं कर लूँगी, तुम रहने दो। मनाहिल ने उसके हाथ से बैंडेज लेने की कोशिश की। चुप करोगी? तुम कितना बोलती हो, इधर दिखाओ हाथ, जैन ने थोड़ा गुस्से से कहा। मनाहिल ने चुपचाप हाथ आगे किया। मनाहिल को इस तरह केयर करना उसका जाने क्यों अच्छा लगा। ध्यान से तो काम किया ही नहीं जाता मोहतरमा से। लड़ने में शेर हो तुम बस, इतना कट लगा लिया। जैन बस उसे उसकी गलती पर डांटे जा रहा था। तुम डांट क्यों रहे हो? गलती से हो गया। मैं डांट नहीं रहा, बस तुम ख्याल रखा करो अपना। जैन थोड़े नरम लहजे में बोला। अच्छा चलो, अब छोड़ो इसको, अंदर चलो। जैन ने फिक्रमंदी से कहा। नहीं, अभी आटा गूंदना है। उसने कहा। तुम रहने दो, मैं अम्मी से कहता हूँ, वो कर देंगी। जैन ने कहा। नहीं, वो अभी सोई हैं, दवाई लेके उनके सर में दर्द था, तुम उन्हें डिस्टर्ब मत करना।
مناہل نے پرات میں آٹا نکالتے ہوئے کہا، اچھا لاؤ یہ میں کرتا ہوں۔ زین نے مناہل سے آٹے کی پرات لیتے کہا۔ مناہل نے اس کی طرف دیکھا۔ نہیں تم رہنے دو یار، تم بتاتی جاؤ کیا کرنا ہے، میں کر لوں گا۔ نہیں میں کر لیتی ہوں، تم جاؤ اندر، مناہل نے کہا۔ ایک تو تم کبھی میری بات نہ سننا، مان لیا کرو کبھی اپنے مجازی خدا کی بھی۔ اچھا چلو بتاؤ اب کیا کرنا ہے، کیسے گوندے گا یہ؟ زین مناہل کو دیکھتے ہوئے بولا۔ پہلے پانی ڈالو تھوڑا سا، مناہل نے کہا۔ اب زین نے پانی ڈالتے ہوئے پوچھا۔ کیا ہوا، ایسے کیوں ہنس رہی ہو؟ زین نے مناہل کو ہنستے ہوئے دیکھا تو پوچھا۔ مناہل نے پاس پڑے اپنے موبائل کا فرنٹ کیمرہ آن کرتے اس کے سامنے کیا۔ زین نے آٹا مکس کرتے وقت بے دھیانی میں ہاتھ اپنے منہ پہ لگا لیا تھا اور اب وہ خاصا مزیکا خیز لگ رہا تھا۔ مناہل اب بھی اسے دیکھ کے دانت نکالے جا رہی تھی۔ یہ نہیں کہ بندہ صاف ہی کر دے، دانت نہیں نکالنا شروع ہو گئی ہو۔ ایک تو میں تمہاری مدد کر رہا ہوں اور تم ہنس رہی ہو۔ زین تو برا ہی مان گیا۔ اچھا سوری۔ مناہل اس کا چہرہ صاف کرنے لگی۔ مناہل کے اتنے قریب کھڑے ہونے پر تو زین اس کے ہونٹوں کے نچلے تل میں ہی کھو گیا تھا۔ اس کے اس طرح دیکھنے پر مناہل کی بھی بیٹ مس ہوئی۔ جی تو ناظرین، ہم آپ کو دکھا رہے ہیں آج کی سنسنی خیز خبر۔ آپ کو بتاتے چلیں کہ شاہ ولا کے چشم و چراغ زین شہباز شاہ زن مریدی کے مرتبے پہ فائز ہو چکے ہیں۔ سنان کی زوردار آواز سن کے مناہل گھبرا کر زین سے دور ہٹی۔ آپ کو اہم خبر سے آگاہ کریں، زین شاہ زن مریدی کے رتبے پہ فائز ہو گئے ہیں۔ آج سے پہلے نہ ایسا دیکھا گیا نہ سنا گیا۔ جیسا کہ آپ دیکھ سکتے ہیں ناظرین، زین شاہ آج آفس سے چھٹی کر کے اپنی بیوی کے لیے آٹا گوندھ رہے ہیں۔ اہان کیمرہ پکڑے ان کی ویڈیو بنا رہا تھا اور سنان کمنٹری کرنے میں مصروف تھا۔ بند کر دے کمینے کیمرہ، زین دانت پیستے بولا۔ جی تو ناظرین، پاکستان میں تبدیلی آ نہیں رہی بلکہ تبدیلی آ گئی ہے۔ ایسی سنسنی خیز خبروں کے لیے بنے رہیں جیو نیوز کے نمائندے سنان شاہ اور کیمرہ مین اہان ملک کے ساتھ۔ اہان نے کیمرہ بند کرتے ہوئے زوردار قہقہہ لگایا۔ سنان تو ہنستے ہنستے زمین پہ ہی بیٹھ گیا۔ یار مجھے تجھ سے یہ امید نہیں تھی، سنان نے افسوس سے کہا، اور مجھے تو تجھ سے کوئی امید تھی ہی نہیں۔ اہان ہنستے بولا، کمینوں میری بیوی کے ہاتھ میں چوٹ لگی ہے اس لیے کر رہا ہوں یہ۔ زین نے اس کو کھا جانے والی نظروں سے دیکھا۔ دکھاؤ کہاں چوٹ لگی ہے اور کیسے لگی چوٹ؟ اہان سن کے پریشان ہو کے مناہل کے پاس گیا۔ وہ اس کی لاڈلی بہن تھی، اس کی ہر تکلیف پر وہ خود تڑپ اٹھتا تھا۔ کچھ نہیں بھائی، زیادہ نہیں ہے، بس چھوٹا سا کٹ ہے۔ دوائی لگائی تم نے؟ اہان فکر مندی سے بولا۔ جی لگائی ہے، مناہل نے لاڈ سے کہا۔ ویسے بہنا تم نے ہمارا شیر جوان بھیگی بلی بنا دیا، دیکھو نا کیسے تمہارے ڈر سے آٹا گوندھ رہا ہے۔ دم تو ہے تم میں میری گڑیا، سنان بھی مناہل کے پاس آتا بولا۔ اب تم دونوں دفعہ ہو جاؤ یہاں سے ورنہ میں جان سے مار دوں گا تم دونوں کو۔ زین کو ان دونوں پہ شدید غصہ آ رہا تھا، اتنا اچھا مومنٹ سپوائل کر دیا تھا انہوں نے۔ اچھا بھائی جا رہے ہیں، اب مانا کہ تو زن مریدوں کا سردار بن گیا ہے تو اب کیا یہ کرے گا بھائیوں کے ساتھ؟ افسوس صد افسوس، سنان مصنوعی افسردگی سے دہائی دیتا بولا اور وہ دونوں کچن سے باہر نکل گئے۔ کیا ہوا، ایسے کیوں بیٹھی ہو؟ زین مناہل کو پورے گھر میں ڈھونڈنے کے بعد ٹیرس پہ آیا تو وہ وہاں بیٹھی تھی۔ کچھ نہیں ایسے ہی، مناہل نے جواب دیا، مگر اس کے لہجے میں اداسی زین نے محسوس کر لی تھی۔ زین نے اس کے ہاتھوں کو اپنے ہاتھوں میں لیا۔ کیا پریشانی ہے؟ جھوٹ مت بولنا، کیونکہ تم ساری دنیا سے جھوٹ بول سکتی ہو، مجھ سے نہیں۔ زین نے اس کی آنکھوں میں دیکھتے سوال کیا۔ بھائی کی یاد آ رہی ہے، مناہل نے آنسو ضبط کرنے کی کوشش کی۔ ہیں؟ یہ رات کے 1:30 بجے اس سالے کی یاد کیوں آ رہی ہے تمہیں؟ زین نے حیرانگی سے پوچھا۔ زین، مناہل نے اسے گھورا۔ اب دیکھو یار، تمہارا بھائی سالہ ہی تو ہوا نا میرا۔ تمہیں پتہ ہے بھائی روز رات کو میرے لیے کافی بنا کے لاتے تھے، پھر ہم ڈھیر ساری باتیں کرتے تھے۔ اگر کبھی میں رات کے 3 بجے بھی کہوں کہ مجھے آئس کریم کھانی ہے، برگر کھانا ہے، تو کہیں سے بھی ڈھونڈ کے لاتے تھے۔ اتنے لاڈ تو میرے پاپا نے بھی نہیں اٹھائے جتنے بھیا نے اٹھائے تھے۔ مناہل کی آنکھ سے ایک موتی ٹوٹ کے گرا تھا۔ تو ایسے بولو نا، تمہیں کافی لینی ہے؟ چلو اٹھو۔ لیکن کہاں؟ چلو تو صحیح، پھر بتاتا ہوں، اٹھو جلدی کرو۔ زین اسے لے کے کچن میں آ گیا۔ تم اس وقت یہاں کیوں لے کے آئے ہو؟ تمہیں کافی پینی تھی نا، تو تمہیں کافی پلانے لایا ہوں۔ میرے ہاتھ کی کافی پیو گی تو اپنے بھائی کے ہاتھ کی کافی بھول جاؤ گی۔ زین اس انداز سے بولا کہ مناہل کو ہنسی آ گئی۔ وہ جانتی تھی کہ زین یہ سب صرف اس کا موڈ اچھا کرنے کے لیے کر رہا ہے۔ مانا میں کافی حسین اور خوبصورت ہوں، لیکن ایسے دیکھو گی تو نظر لگ جائے گی مجھے۔ زین بظاہر کافی بنا رہا تھا، مگر وہ جانتا تھا کہ مناہل اسے ہی دیکھ رہی ہے۔ زین کی بات سن کے وہ گھبرا گئی اور نظریں دوسری طرف کر لیں۔ نہیں، اب ایسا بھی نہیں ہے کہ نہ دیکھو، دیکھ لو، لیکن کافی بھی پیو۔ زین نے اس کے ہاتھ کافی کا مگ دیتے کہا۔ مناہل کو اب اس کے ساتھ رہنا، اس سے باتیں کرنا اچھا لگتا تھا۔ اب اسے زین پہ غصہ نہیں آتا تھا۔ نکاح رشتہ ہی ایسا ہے، دونوں کو
جوڑ ہی دیتا ہے۔ شاید مناہل کا دل بھی اس سے جڑنے لگا تھا، لیکن وہ اس بات سے انجان تھی۔ زہیب اور زمان دونوں ہی گیسٹ روم میں سوئے تھے۔ سزا کے بعد اتنی ہمت نہ تھی کہ وہ کچھ کرتے۔ روح اور حورین تو پریشان سی تھیں، انہیں کیا نیند آنی تھی اپنے شوہروں کے بغیر، مگر وہ تو سب بھلائے مزے سے سو رہے تھے۔ زین اٹھ جائے نا، دیر ہو رہی ہے، آفس نہیں جانا آپ نے؟ مناہل اسے کب سے جگانے کی کوشش کر رہی تھی مگر اسے ہوش ہی نہیں آ رہی تھی۔ اٹھ جائے نا، مناہل اسے ہلاتے ہوئے بولی۔ زین اٹھ جائے نا آپ۔ زین فوراً اٹھا۔ ابھی کیا کہا تم نے؟ مناہل کو اس کی بات سمجھ نہیں آئی۔ ابھی کیا کہا تم نے مجھے؟ زین کی حالت کسی صورت کم نہیں ہو رہی تھی۔ میں نے کہا کہ کتنا سوئیں گے آپ؟ مناہل نے جواب دیا۔ آپ؟ زین کی حیرت حد سے سوا تھی۔ تم مجھے آپ کہہ رہی ہو؟ زین حیرت سے بولا۔ جی، نانو نے بولا تھا کہ میں آپ کو تم نہیں آپ کہوں، اس لیے۔ مناہل نے وضاحت کی۔ ہائے، میں مر ہی نہ جاؤں آپ کے آپ کہنے پر۔ اس کے لہجے میں اتنی محبت تھی کہ مناہل نے نظریں جھکا لیں۔ کالی بلی، تم شرماتی بھی ہو؟ زین نے اسے ایسے نوس ہوتے دیکھ کے کہا۔ میں کب شرمائی؟ میں تو نہیں شرما رہی۔ مناہل تو گھبرا ہی گئی۔ زین بیڈ سے اترا اور مناہل کو ایک جھٹکے سے اپنے قریب کیا، اسے سمجھنے کا موقع دیے بغیر اس کے گال پہ جھکا اور ایک جھٹکے سے اسے چھوڑتا فریش ہونے کے لیے واش روم میں گھس گیا۔ مناہل کو تو ابھی بھی سمجھ نہیں آئی تھی کہ اس کے ساتھ ہوا کیا ہے۔ وہ تو بس گال پہ ہاتھ رکھے حیرانگی سے واش روم کے بند دروازے کو دیکھ رہی تھی، جہاں سے وہ ابھی اندر گیا۔ مناہل دل کی بات پر ایمان لے آئی تھی کہ اسے زین شاہ سے محبت ہو گئی تھی۔ وہ بھی محبت کی وادیوں کی مکین ہو گئی تھی، وہ بھی عشق کی راہوں کی مسافر بن گئی تھی۔ محبت ہوتی ہی ایسی ہے، یقین نہیں جاتی، بس ہو جاتی ہے۔ یہ پودا لگایا نہیں جاتا، خود لگتا ہے۔ مناہل زین شاہ کے دل میں یہ پودا لگ چکا تھا۔ کیا ہوا تم دونوں بہنوں کو، کیوں پریشان ہو؟ سنان انہیں دیکھتا بولا، جو بس پلیٹ میں چمچ گما رہی تھی۔ بھائی، وہ زہیب کمرے میں نہیں آئے، اور زمان بھی۔ دونوں پریشانی سے بولی۔ تم دونوں نہ ہستی، وہ یہ سب برداشت نہیں کرتے۔ میر شاہ سنجیدگی سے بولا۔ اب ہم کیا کریں؟ دونوں ایک ساتھ بولیں۔ چلو آؤ میرے ساتھ۔ میر اٹھتے بولا۔ روم لاک ہوگا، سنان نے کہا۔ انہیں عادت نہیں ہے لاک کر کے سونے کی۔ میر آگے چلتا بولا۔ وہ سب کے ساتھ گیسٹ روم گئے۔ میر نے دروازہ کھولا تو وہ دونوں مزے سے سو رہے تھے، دنیا جہان سے بے نیاز۔ میر چلتا ہوا زمان کی طرف آیا، جو ایک کشن کو اپنے نیچے لیے سو رہا تھا اور آدھی ٹانگیں بیڈ سے نیچے تھیں۔ میر انہیں دیکھ کر مسکرایا۔ میر آگے بڑھا اور اس کی ٹانگیں اٹھا کے بیڈ پہ رکھی۔ سب لوگ تو یہ دیکھ کے حیران تھے کہ یہ میر شاہ ہے۔ اب میر دوسری طرف زہیب کے پاس گیا، جو بڑے مزے سے سویا تھا، ماتھے پر بال بکھرے تھے۔ میر مسکرایا اور اس کے ماتھے سے بال پیچھے کیے۔ اللہ تم دونوں کو ڈھیروں خوشیاں دے، آمین، میر نے دل سے دعا دی۔ ان دونوں کو کوئی نہ اٹھائے، یہ کہتے ہی میر باہر نکل گیا اور آفس چلا گیا۔ باقی سب پیچھے سے حیران تھے کہ ہمیں کیوں اندر لایا یہ۔ 12 بجے سب لڑکیاں اور خواتین لاؤنج میں بیٹھی تھیں، سب مرد کام پہ گئے تھے سوائے زمان اور زہیب کے۔ زیبی یار، آرام سے۔ زمان کی آواز پہ سب پیچھے مڑے، جہاں وہ زہیب کو پکڑے آرام سے چل رہا تھا۔ بس پہنچ گئے، بیٹھ۔ زمان نے اسے صوفے پہ بٹھایا۔ بیٹا کیا ہوا ہے؟ زرینہ بیگم فکر مندی سے بولی۔ بڑی مما، اسے بخار ہے بہت تیز، اور میری ٹانگیں دکھ رہی ہیں۔ زمان پیچھے ٹیک لگاتا بولا۔ حورین تو زمان کا چہرہ دیکھنے لگی، جس پہ تکلیف کے آثار نمایاں تھے۔ روح کا تو زہیب کو دیکھ کر دل کٹ کے رہ گیا۔ اچھا تم دونوں فریش ہو کے آؤ، میں ناشتہ بناتی ہوں، پھر کھا کے میڈیسن لو، عالیہ بیگم نے اٹھتے ہوئے کہا۔ جی، وہ دونوں اٹھتے اپنے کمروں میں چلے گئے۔ تھوڑی دیر بعد وہ ریڈی ہو کے باہر آئے، ناشتہ کیا، میڈیسن لی اور آفس چلے گئے۔ رات کو سب واپس لوٹے سوائے زہیب اور میر کے۔ بیٹا وہ دونوں کہاں ہیں؟ فاخرہ بیگم نے زمان سے پوچھا۔ جی مما، زہیب کا بخار نہیں اترا تو میر اسے ڈاکٹر کے پاس لے کے گیا، آتا ہی ہوگا۔ لو دیکھو آ گئے، مناہل نے اشارہ کرتے بتایا۔ کیسے ہو بیٹا اب؟ زرینہ بیگم بولی۔ ان سب کو زہیب بہت پیارا تھا۔ ٹھیک ہوں آنٹی، وہ نرمی سے بولا۔ چلو اب تم دونوں اٹھو، میر نے کہا، اور وہ دونوں اپنے اپنے کمرے میں چلے گئے۔ زہیب تو جاتے ہی سو گیا تھا۔ روح کمرے میں گئی تو زہیب سویا ہوا تھا۔ روح بیڈ پہ زہیب کے پاس بیٹھ گئی۔ میں صدقے جاؤں، میری جان کو اتنا تیز بخار ہے۔ روح زہیب کا ماتھا چیک کرتے بولی۔ آپ ٹھیک ہو جائیں پھر میں آپ کو منا لوں گی، اور زہیب کے ساتھ لیٹ کے اسے دیکھنے لگی۔ نہ جانے اسے دیکھتے دیکھتے وہ کب نیند کی وادیوں میں کھو گئی۔ میر بیڈ پہ بیٹھا موبائل میں مصروف تھا کہ اینی نے اسے مخاطب کیا۔ میر؟ جی میری جان۔ میر اس کی طرف متوجہ ہوا۔ مجھے آپ سے ضروری بات کرنی تھی، وہ انگلیاں مروڑتے بولی۔ ہاں کہو۔ میر اس کے ہاتھ اپنے ہاتھوں میں تھامے بولا۔ وہ آپ؟ اینی کو سمجھ نہیں آ رہا تھا کہ وہ کیسے بتائے۔ ہاں میں کیا؟ میر ہمتاً گوش تھا۔ وہ نا آپ، اینی شرماتے اس کے سینے میں چہرہ چھپا گئی۔ وہ نا آپ پاپا بننے والے ہیں۔
یہ کہتے ہی اس کے سینے میں ہی پناہ ڈھونڈی۔ کیا؟ میر حیرانگی سے بولا۔ جی، کیا تم سچ بول رہی ہو؟ میر نے اسے سامنے کرتے ہوئے پوچھا۔ اینی نے اس بات میں سر ہلایا۔ تھینک یو سو مچ میری جان۔ میر نے خوشی سے اسے گلے سے لگا لیا۔ اینی تو بس اس کی مسکراہٹ میں کھو گئی۔ میر دیوانہ وار اس کے چہرے کو چومنے لگا۔ میں بتا نہیں سکتا میں کتنا خوش ہوں۔ میر اس کی پیشانی پر بوسہ دیتا بولا۔ اینی اس کی اس قدر خوشی پر مسکرا دی۔ اینی کا چہرہ سرخ پڑ گیا تھا۔ میر نے اسے لٹایا اور خود اس پہ جھکا۔ سمجھ نہیں آ رہا کس طرح خدا کا شکر کروں، میر نرمی سے بولا۔ اینی بھی مسکراتی اسے محسوس کرنے لگی۔ رات کے گزرتے ہی میر شاہ کی شدتوں میں اضافہ ہوا۔ حورین کمرے میں آئی تو زمان عنایہ کے ساتھ کھیل رہا تھا۔ میری پرنسس نے بابا کو مس کیا؟ بابا نے تو بہت زیادہ مس کیا۔ زمان اسے ہوا میں اچھالتے باتیں کر رہا تھا اور وہ بہت مزے سے اس کے ساتھ کھیل رہی تھی۔ کتنی دیر وہ اس کے ساتھ باتوں میں مصروف رہا، آخر کو اس کو سلا کے خود بھی لیٹ گیا۔ حورین جو اس کے فارغ ہونے کا انتظار کر رہی تھی، یوں اسے اس طرح سوتے دیکھ اسے بہت غصہ آیا، مگر وہ کنٹرول کر گئی۔ زمان آنکھیں موندے لیٹا تھا کہ اسے خود پر بوجھ محسوس ہوا۔ اس نے آنکھیں کھولی تو حورین اس کے اوپر بڑے مزے سے لیٹی اسے دیکھ رہی تھی۔ حورین اٹھو، کیا بچپنا ہے یہ؟ زمان تھوڑا غصے سے بولا، مگر حورین پہ اس کا کوئی اثر نہ ہوا۔ ہیں کون سا بچپنا؟ میں تو لیٹی ہوں۔ حورین مزے سے بولی۔ آپ ناراض کیوں ہیں یہ بتائیں؟ حورین اس کے سینے پر کونی رکھتے بولی جیسے وہ کوئی کشن ہو۔ یہ تمہیں نہیں پتا؟ تب تو بڑا ہنس رہی تھی مجھ پہ۔ زمان غصے میں شکوہ کر گیا۔ او اچھا، تو آپ اس وجہ سے ناراض ہیں۔ حورین کو اس کی ناراضگی سمجھ آئی۔ وہ سب تو ٹھیک ہے، آپ رات کو کمرے میں کیوں نہیں آئے؟ میرا کمرہ میری مرضی، میں آؤں یا نہ آؤں تمہیں کیا؟ زمان پھر غصے سے بولا۔ میر آپ تو میرے ہیں نا؟ حورین پیار سے بولی۔ یہ مسکے مجھے مت لگاؤ، ہٹو میرے اوپر سے۔ زمان اسے ہٹاتے ہوئے بولا۔ زیادہ مت ہو ناراض زمان۔ حورین اس کے ہونٹوں پہ انگلی پھیرتے بولی۔ نہیں ہوں ناراض، ہٹو میرے اوپر سے۔ ناراضگی صاف واضح تھی۔ آپ ایسے نہیں مانیں گے؟ حورین عجیب سے انداز میں بولی۔ نہیں، ہٹو اب۔ حورین آگے بڑھی اور اس پر ایک شدت بھری گستاخی کی۔ زمان نے اسے پیچھے کرنا چاہا، مگر حورین نے دباؤ بڑھایا۔ کچھ دیر بعد حورین پیچھے ہٹی۔ ہو گیا، ہٹو اب۔ دل ہی دل میں زمان کو خوشی بھی ہو رہی تھی۔ نہیں ہو رہی۔ حورین کا لہجہ ضدی ہو گیا۔ حورین زمان کی گردن پر جھکی اور چومنے لگی۔ اب زمان بھی اپنا قابو کھو چکا تھا۔ اس نے حورین کو خود پر جھکایا۔ حورین اسے عجیب نظر سے دیکھ رہی تھی، جیسے کہہ رہی ہو مجھے کیوں روکا؟ زمان نے اس کے کندھے پر دانت گاڑے۔ حورین کراہی۔ حورین نے زور سے اس کے کندھے پکڑے۔ کیا ہے، غصہ نکال رہے ہیں آپ مجھ پہ؟ حورین غصے سے بولی۔ اس کا لہجہ زمان کو برا لگا، اس لیے اس کے اوپر سے اٹھنے ہی والا تھا کہ حورین نے اسے اپنے اوپر جھکا لیا۔ سوری میری جان، آپ کو جو کرنا ہے وہ کریں۔ زمان کو اس پہ بے انتہا پیار آیا۔ وہ اسے روک کر مزید ناراض نہیں کرنا چاہتی تھی۔ وہ دونوں ہی کسی اور ہی جہاں میں کھو گئے تھے۔ زین صوفے پہ بیٹھا موبائل یوز کر رہا تھا اور مناہل بیڈ پہ بیٹھی نیل پینٹ لگا رہی تھی۔ زین بتائیں یہ کیسی لگ رہی ہے؟ مناہل خوشی سے اٹھتے اس کے پاس گئی۔ یار مجھے کیا پتا تم لڑکیوں کی چیزوں کا، زین لاپرواہی سے بولا۔ زین، مناہل غصے سے بولی۔ کیا ہے؟ زین چڑچڑے پن سے بولا۔ کیسے شوہر ہو، آپ میری تعریف نہیں کر سکتے؟ مناہل نقلی آنسو صاف کرتے بولی۔ اچھی لگ رہی ہے۔ زین نے اپنی طرف سے بہت اچھی تعریف کی۔ کیا ہے زین، اچھے سے تعریف کریں۔ مناہل کو یہ تعریف پسند نہیں آئی۔ یار کیسے کروں، تم ہی بتا دو۔ زین کو تو کچھ سمجھ ہی نہیں آ رہا تھا۔ زین جائیں، میں آپ سے بات ہی نہیں کرتی، آپ کو تو تعریف ہی نہیں کرنی آتی۔ مناہل نے صاف ناراضگی ظاہر کی۔ زین کو حیرانگی ہو رہی تھی، وہ اتنی سی بات پہ ناراض ہو گئی۔ اب زین کو اس کے لیے ناراضگی دور کرنی تھی۔ زین مناہل کے پاس گیا جو کھڑکی کے پاس کھڑی تھی۔ زین نے اس کے ہاتھ پکڑے اور بولنے لگا۔ سوری، میں مانتا ہوں مجھے تعریف نہیں کرنی آتی، مگر میں بس اتنا ہی کہوں گا کہ تم میری محبت ہو، مجھے ہر حال میں اچھی لگتی ہو، کہ تمہیں مصنوعی سجاوٹ کی ضرورت نہیں ہے۔ یہ کہتے ہی زین نے اس کی پیشانی پہ بوسہ دیا اور صوفے پر جا کے لیٹ گیا۔ مناہل تو اس کے الفاظ کے سحر میں ہی کھو گئی تھی۔ مناہل چلو اب سو جاؤ۔ زین مناہل کو ابھی تک کھڑا دیکھ کے بولا۔ مناہل بھی فوراً بیڈ پہ آ کے لیٹ گئی۔ اس کے چہرے پر خوبصورت مسکراہٹ تھی۔ وہ اپنے دل کی بات پر ایمان لے آئی تھی کہ اسے بھی زین سے محبت ہے۔ حورین کی آنکھ کھلی تو خود کو زمان کے حصار میں پایا۔ ابھی بھی وہ تھوڑی دیر پہلے ہی تو سوئے تھے۔ زمان چھوڑے، مجھے فریش ہونے جانا ہے۔ حورین نے نکلنے کی ناکام کوشش کی۔ نہیں، سوئی رہو، زمان حصار تنگ کرتا بولا۔ زمان چھوڑے نا، مجھے عنایہ کو فیڈ کرانا ہے۔ حورین پیار سے بولی۔ پہلے مارننگ کس دو۔
पहले मैं फ़्रेश हो जाऊँ फिर? नहीं, मैं फ़्रेश होके आती हूँ फिर दूँगी। हुरैन ने उठना चाहा। पक्का? जी पक्का, अब छोड़ें। ज़मान के छोड़ने पर हुरैन उठी और ड्रेसिंग रूम में घुस गई। ज़मान भी उठता वॉशरूम में चला गया। थोड़ी देर बाद ज़मान बाहर आया। हुरैन शीशे के आगे खड़ी थी। ज़मान ने उसे पीछे से अपने हज़ार में लिया। चलो अब मुझे किस दो। ज़मान को अपनी किसी याद आ गई। ज़मान मैं नहीं दे रही, हुरैन संजीदगी से बोली। इरादा उसको तंग करने का था। क्यों? ज़मान को हैरत हुई। बस नहीं तो नहीं, हुरैन ज़िद्दी लहजे में बोली। वजह? मैं तो लूँगा। ज़मान कहाँ पीछे हटने वालों में से था। हुरैन ने वजह बताई। तो अब तो मुझे किस पे नहीं दोगी? ज़मान बोला। नहीं। हुरैन ने कहा ठीक है फिर मैं ऑफिस जा रहा हूँ। इससे पहले वो फ़ौरन जाता हुरैन ने उसे गले लगाया। क्या हुआ? ज़मान को हैरत हुई। मैं सदके जाऊँ मेरी जान, आप पर तो मेरा सारा प्यार कुर्बान। हुरैन प्यार से बोली उस पर झुकते हुए। अच्छा निशान तो दिखाओ, ज़मान शरारत से बोला। कुछ तो शर्म करें। हुरैन ने उसके गले में बाजू हाइल किए। आप जैसी बीवी होते इंसान शर्म कैसे करे? ज़मान भी दूबदू बोला। अच्छा जी। हुरैन ने उसके गाल पे होंठ रखे। जी। अच्छा फिर एक काम करें। क्या? ज़मान ने फ़ौरन पूछा। रात को देख लेना। ये कहती ही हुरैन ने अनाया को पकड़ा और बाहर भाग गई। ज़मान भी मुस्कुराता उसके पीछे गया। नाश्ता करने के बाद सब अपने काम पर लग गए। मनाहिल अंदर कमरे में आई तो कमरे का हाल देख के उसका तो सर ही चकरा गया। ज़ैन जिसको कुछ समझ नहीं आ रहा था कि क्या पहने, पूरा कमरा कपड़ों से भर गया। ज़ैन ये क्या? मनाहिल पर तो हैरतों के पहाड़ टूटे। वो मैं कपड़ों को देख रहा था, कौन से पहनूं? ये कहती ही ज़ैन ने एक और शर्ट हवा में उछाली जो सीधा मनाहिल के मुंह पे गिरी। ज़ैन? मनाहिल गुस्से से बोली। हाँ जी। ज़ैन समझ गया था अब उसकी खैर नहीं, तभी शराफत से बोला। ये सब उठाएगा कौन? वो गुस्से से बोली। देखो मनाहिल तुम मेरी शरई और कानूनी बीवी हो, इस लिहाज से ये काम भी तुम्हारा। ज़ैन ने तफसील बताई। नहीं आप खुद ही करेंगे। मनाहिल सीने पे हाथ बांधते बोली। यार मुझे ऑफिस जाना है, लेट हो जाऊंगा। ज़ैन मासूम मुंह बनाता बोला। आपने कौन सा कहीं जाना है? अपना ऑफिस है, जब मर्जी जाएं, मगर ये साफ़ करके जाएं। अभी मनाहिल कुछ कहती कि इंशरा आई। क्या हो रहा है? तुम अभी तक ऑफिस नहीं गए? ये देखो पहले कमरे का हाल देख लो। मनाहिल उसका ध्यान कमरे की तरफ करती बोली। ज़ैन तुम्हारी आदत कब छूटेगी कमरा गंदा करने की? इंशरा उससे बोली। अच्छा अब तो जा लेने दो। ज़ैन बेचारगी से बोला। नहीं पहले ये साफ़ करो। मनाहिल अपनी बात पे कायम थी। रहने दो ज़ैन, तुम जाओ मैं कर देती हूँ, इंशरा ने फ़ौरन कहा। ज़ैन फ़ौरन ड्रेसिंग रूम में चला गया। इंशरा तुमने इसे जाने क्यों दिया? मनाहिल बोली। अगर वो कर लेता मुश्किल तुम्हें ही होनी थी। वो कैसे? मनाहिल नासमझी से बोली। वो ये है कि उसने ऐसे उठा के रख देने थे, बाद में मिलने नहीं थे, तो फिर कमरे का यही हाल। इंशरा उसके कपड़े उठाती बोली। तुम रहने दो मैं कर लूँगी, तुम जाओ बच्चों के पास। मनाहिल को उसका इस तरह ज़ैन के काम करना अच्छा ना लगा। चलो ठीक है, ये कहती ही इंशरा बाहर चली गई। इतने में ज़ैन फ्रेश होके बाहर आया। वो बहुत खूबसूरत लग रहा था, या फिर मनाहिल उसे पहली बार गौर से देख रही थी। ज़ैन? मनाहिल ने उसे पुकारा। ज़ैन जल्द से बाल सेट करता बोला। आपके ऑफिस में लड़कियां काम करती हैं? मनाहिल ने गौर से उसका चेहरा देखते कहा। हाँ ज़ुहैब ने अब हाइड की हैं कुछ लड़कियां। ज़ैन ने भी लापरवाही से जवाब दिया। अच्छा मतलब आप लड़कियों के साथ काम करते हैं? वो उसके पास आती बोली। हाँ। ज़ैन ने लापरवाही से कहा। तो ठीक है, उन लड़कियों से दूर रहिएगा। ये कहते ही मनाहिल बाहर चली गई। ये नहीं था कि वो ज़ैन पे एतबार नहीं करती थी, उसे यकीन था उस पर, मगर वो मोहब्बत करने लगी थी उससे, इसीलिए खोने से डरती थी। ज़ैन भी उसे नासमझी से देखता रहा और फिर ऑफिस के लिए रवाना हो गया। महरमा छत पे बैठी अपनी सोचों में गुम थी कि आहान भी आ गया। मेरी जान क्या कर रही है यहाँ अकेली? आहान उसकी गोद में सर रख के लेट गया। कुछ नहीं, काम भी सारे हो गए हैं, पुप्पो भी आराम कर रही हैं, मैं बोर हो रही थी तो ऊपर आ गई। तुम्हें पता है महरमा, इश्क के 40 दर्जे होते हैं और सबसे छोटा दर्जा महबूब की गोद में सर रखना। आहान आंखें बंद किए बोल रहा था। महरमा उसके अल्फाज महसूस कर रही थी। आहान अगर हमारी बेटी हुई तो उसका नाम मिरहा होगा, और अगर बेटा हो गया फिर? महरमा बोली। तो मेरी जान उसका नाम अजलान रख देंगे। अब आहान उसके बाल कान के पीछे करता बोला। वाह ये भी बहुत प्यारा नाम है। महरमा खुशी से बोली। आहान ने उसे खुद पे झुकाया। आहान क्या कर रहे हैं, कोई आ जाएगा। महरमा घबराते बोली। अरे मेरी जान आपने अभी तो बोला कि मम्मा आराम कर रही हैं। तो बस। कुछ देर बाद वो दूर हटा। चलो जान चादर ले आओ, हम अपने बेबी की शॉपिंग करने चलें। ओके मैं अभी आई। शॉपिंग का नाम सुन के लड़कियों के मुंह पे कैसे खुशी आ जाती है।
आहान दिल में सोचता मुस्कराता हुआ महरमा के पीछे गया और कुछ देर बाद वो दोनों शॉपिंग करने चले गए। शाम को सब घर वापस आए थे। जैन आते ही सोफे पे गिरने के अंदाज में बैठा, टाई ढीली, शर्ट के बटन खुले, एक जूता कहीं और दूसरा कहीं। ओए क्या कर रहा है ये, पकड़ इन्हें। ज़ुहैब जो अंदर आ रहा था जैन के जूते से गिरते गिरते बचा। यार पाँव से ले आ इधर। जैन उधर से ही बोला, मत नहीं है तो आज बसी हो गई। मत नहीं, गलत लिखा हुआ, मीर होगा। मीर नहीं है तो आज बसी हो गई। जैन बोला, हाँ बस शॉट मारने की हिम्मत हो रही है। सिनान अपनी टांगें दबाता बोला, ओए कमीने उठ जा, कहाँ बैठ रहा है। ज़मान जो कि बाहर से आ रहा था बेध्यानी में जैन की गोद में बैठ गया। ओ हाँ सॉरी यार, उठो ज़रा, इधर हो। ज़मान उसे ही उधर करने लगा। अब ये कमीने, हिम्मत नहीं हो रही मेरी, तू उठ। जैन उसे धक्का देता बोला, बस लड़ने की हिम्मत हो रही है। मीर शाह अंदर आता बोला, आज आप सब ने क्या किया जो इतने थके हुए हैं। रूह उनको गिरता पड़ता देख के बोली, आज हम कंस्ट्रक्शन साइट पे गए थे, रास्ते में हमारी बस ख़राब हो गई, वहाँ से पैदल घर तक आए हैं यहाँ। सिनान खुद ही टांगे दबाता बोला, ओहो मैं आप सबके लिए चाय बना के लाती हूँ, कहते इंशरा चाय लेने चली गई। सिनान यार खिदमत कर मेरी। जैन सिनान की गोद में टांगे रखता बोला, क्यों तो बिस्तरे मर्ग पे पड़ा है। सिनान गुस्से से बोला, अस्तगफिरुल्लाह, अभी तो मैं दादा भी नहीं बना। जैन उसे घूरते बोला, कभी ने पहले बाप तो बन जा। ज़मान ने अपनी तरफ से दुरुस्तगी से कहा, छोड़ो यार तुम लोग बस मेरी खिदमत करो। अब की बार उसने अपने बाजू ज़मान की गोद में रखे। जैन की चीख गूंजी क्योंकि ज़मान ने उसकी बाजू ही मरोड़ दी थी। आप भाभी अपना देवर बचा लो। जैन बोला, ये जुड़े हाथ देख चुप हो जा। ज़ुहैब अपने हाथ जोड़ता बोला, चलो जाओ, मैं नहीं करता चुप, कर ले क्या करना है। तभी ज़ुहैब ने पास पड़ा कुशन उसके मारा मगर वो ज़मान के लग गया। ओहो निशाना बहुत बुरा है तेरा। जैन बोला, जबकि ज़मान वो कुशन वापस उसके मार चुका था। इंशरा भी चाय ले आई थी, किचन से ले आई हो तो पकड़ा भी दो। जैन दांत निकालता बोला, कल हम फार्म हाउस जा रहे हैं, मीर शाह ने ऐलान किया। क्या वाकई। जैन अचानक उठता बोला, ओ बैठ जा, तू थक गया था। सिनान उसे वापस बिठाते बोला, हाँ और मेरे फार्म हाउस जाना है। ज़मान ने बताया, आहान और महरमा को बता दिया, वो भी कल तक आ जाएंगे। ज़ुहैब ने उन्हें बताया। ऐसी कुछ बातें करते वो सब अपने अपने कमरों में चले गए। रात को मनाहिल कमरे में आई तो जैन सोफे पर आड़ा तिरछा लेटा था। जैन बेड पे आ जाएं। मनाहिल प्यार से बोली, नहीं सो जाओ तुम, मैं यहीं ठीक हूँ। जैन ने सहूलत से इनकार किया, आप आ जाए ना। मनाहिल बोली, तुम सोफ़े पे कैसे सोओगी। जैन ने पूछा, मैं क्यों सोफ़े पे सोने लगी। मनाहिल आईब्रो उचकाते बोली, क्या मतलब। जैन नासमझी से बोला, मतलब ये कि हम दोनों सो जाते हैं बेड पे। मनाहिल मुस्कुराते प्यार से बोली, तुम होश में तो हो। जैन को तो यकीन ही नहीं आ रहा था। क्यों, क्या हुआ। मनाहिल मासूम सा मुँह बनाते बोली, कुछ नहीं, चलो ठीक है। जैन जाके बेड पे लेट गया। मनाहिल भी लाइट ऑफ करते जैन के साथ लेट गई। जैन, मनाहिल ने उसे पुकारा, आपका मुझसे प्यार कब हुआ था। मीर भाई की शादी पर। जैन ने उसे देखते जवाब दिया, फिर मुझे क्यों नहीं बताया। तुमने तो मुझे वैसे ही मार देना था। जैन हंसते हुए बोला, मैं कौन सा तुम्हें अच्छा लगता हूँ। जैन फिर से बोला, अब ऐसी भी बात नहीं। मनाहिल फ़ौरन बोली, तो क्या अच्छा लगता हूँ। जैन खुशी से बोला, मैंने ये कब कहा। मनाहिल नाक सुगेड़ते बोली। उसके पास उनके जैन उदास हो गया था। थोड़ी देर खामोशी से गुजरी। मनाहिल ने जैन का हाथ पकड़ा। जैन ने उसे खींच के फ़ौरन अपने नीचे किया। तुम्हें क्या हो रहा है बेगम। जैन उसे देखते बोला, प्यार। मनाहिल खोए हुए लहजे में बोली और जैन को देखने लगी। क्या। जैन को धचका लगा। मनाहिल फ़ौरन होश में आई। क्या कह रही हो तुम। जैन हैरत की कैफियत में बोला, जैन। मनाहिल प्यार से बोली, जी। आई लव यू। जैन को एक और धचका लगा। आई लव यू टू। जैन हैरत पे काबू पाते बोला। मनाहिल के चेहरे पे मुस्कुराहट आई। जैन। मनाहिल उसकी गर्दन में बाजू हाइल करते बोली, जी। जब आप कहते हैं ना मुझे तुमसे मोहब्बत है तो मेरा दिल करता है मैं आसमान की वसअतों में परवास कर जाऊं और हर सांस लेती चीज़ को बताऊं कि देखो मुझ पे मोहब्बत मेहरबान है। मनाहिल मुस्कुराते हुए बोल रही थी, अरे वाह, मुझे तो पता ही नहीं था कि तुम मुझे इतनी मोहब्बत करती हो। वो खुशी से बोला, अच्छा हटे अब। मनाहिल उसके कंधे पर जोर डालते बोली, क्या मतलब। जैन हैरत से बोला, जैन रात है तो आप सोएंगे ना। मनाहिल अपनी हंसी रोक के बोली, नहीं मैं तो नहीं सो रहा। जैन बज़िद हुआ, क्यों जी, मुझे तुम्हें प्यार करना है। जैन मुस्कुरा के बोला, सोचिएगा भी मत। इत्मीनान काबिल दीद था। नहीं, जैन बोला,
मैं कह रही हूँ नहीं, मनाइल गुस्से से बोली। ऐसी की तैसी तुम्हारी नहीं की तो। कहते ही जैन उस पर झुक गया। मनाइल उसे दूर भी ना कर सकी, आखिर को उसका शौहर था, उससे उसका हक तो नहीं छीन सकती थी ना। थोड़ी देर बाद जैन पीछे हटा। जैन उसको देख रहा था जो नज़रें नीचे किए होंठ चबाने में मसरूफ़ थी। हाँ, ये मेरा हक है जाने मन, अंगूठे से उसके होंठ सहलाते बोला। मनाहिल उसके इस कदर बेबाकी पर शर्म से लाल हुई। जैन ने एक हाथ उसकी कमर के पीछे किया और उसको खुद पर झुकाया। मनाहिल ने जैन से छुपने की कोशिश की। जैन उस पर अपना लम्स छोड़ता गया। जैन की नज़र उसके तिल पे पड़ी जो बड़ी ताप से चमक रहा था। जैन ने वहाँ भी अपने लब रखे। जैन, मनाहिल ने बेख्तियार पुकारा। जैन ने उसके होंठों पे उंगली रखते उसे चुप करवाया। जैन मनाहिल को देखने लगा जो कि पहले ही उसे देख रही थी कि जैन के देखने पर वह नज़रें झुका गई। जैन शिद्दत से उस पर अपनी शिद्दतें निछावर करने लगा। जैन, आप मुझे छोड़ेंगे तो नहीं ना? मनाहिल आंखों में नमी लिए बोली। नहीं मेरी जान, कभी भी नहीं। जैन उसकी आंखें चूमते बोला। मनाहिल उसके इस कदर प्यार पे मुस्कुराई। अब मैं प्यार कर लूँ जान? उसकी बात पे मनाहिल ने मुस्कुरा के नज़र झुका ली। जैन को इजाज़त मिल गई और वो अपना रिश्ता आगे बढ़ाने लगा। उसके माथे पे अपने होंठ रखे। जैन, मैं बहुत मोहब्बत करने लगी हूँ आपसे। मैंने कभी नहीं सोचा था आप मेरे शौहर होंगे। आज मैं मम्मा और नानू के फ़ैसले पे बहुत खुश हूँ। रात ढलती रही और मनाहिल कभी उसकी शिद्दतों पे शर्माती तो कभी उसका साथ देती। ज़ुहैब कमरे में गया तो सामने बेड पे चॉकलेट केक पड़ा था जिस पे सॉरी लिखा था। उसे देख ज़ुहैब के चेहरे पे मुस्कुराहट आ गई जिसे वो कमाल महारत से छुपा गया। उसने इर्द गिर्द नज़र दौड़ाई मगर रूह नज़र न आई। तभी ड्रेसिंग का दरवाज़ा खुला तो रूह बाहर आई। खुले स्ट्रेट बाल, लाल होंठ, सुर्ख फ्रॉक जिसका गला डीप था। ज़ुहैब के तो 14 तबक रोशन हो गए। रूह छोटे छोटे कदम लेती ज़ुहैब के पास आई। उसे ज़ुहैब की नज़रें खुद पर महसूस हुईं। वैसे अच्छा तरीका ढूंढा है मुझे मनाने का, ज़ुहैब मुस्कुराते बोला। तो मतलब आप मान गए हैं? रूह खुशी से बोली। तुमने किया ही ऐसे है कि मैं मान जाऊं? ज़ुहैब आईब्रो उचकाता बोला। वो मैं? रूह कंफ्यूज हो गई। जी बोलो रूह डार्लिंग। ज़ुहैब पेंट की पॉकेट में हाथ डाले खड़ा था। सॉरी, रूह मिनमिनाई। और मैं क्यों एक्सेप्ट करूं तुम्हारा सॉरी? इत्मीनान काबिले दीद था। आप मेरे शौहर हैं इसलिए। रूह का तो जवाब ही निराला था। अरे वाह, मुझे तो पता ही नहीं था। वैसे शौहर पे हंसना नहीं चाहिए। ज़ुहैब ने अब तंज किया। मैं सॉरी कर तो रही हूँ ना। रूह रोहान सी हुई। ज़ुहैब ने उसकी कमर में हाथ डाला तो उसे अपने करीब किया तो वो सीधा उसके सीने से आ लगी। ये सब करके तुमने अपनी नन्ही सी जान मुश्किल में डाल ली है। ज़ुहैब उसकी कमर पर गिरफ्त मजबूत करता बोला। केक तो कट कर लें। रूह फ़ौरन से बोली। चलो कर लेते हैं। ज़ुहैब ने उसका रुख मोड़ा लेकिन उसे अभी छोड़ा नहीं था। ज़ुहैब ने केक कट करके एक छोटा सा टुकड़ा रूह को खिलाया। तो क्या अब मुझे नहीं खिलाओगी? ज़ुहैब उसका रुख अपनी जानिब करता बोला। खिलाती हूँ ना। रूह ने भी उसे एक टुकड़ा उसकी जानिब बढ़ाया। मैं अपने तरीके से खाऊंगा। ज़ुहैब शरारती लहजे में बोला। कैसे? रूह नासमझी से बोली। मतलब ये कि ज़ुहैब ने केक पर 3 उंगलियां रखीं जिससे वो चॉकलेट ज़ुहैब की उंगलियों पर लग गई। रूह चुपचाप बस देख रही थी। ज़ुहैब ने वो उंगलियां रूह के गाल पर रखीं और उसे सीने तक लाया और फिर उसके होंठों पर भी लगाया। ज़ुहैब ने उसे बालों से पकड़ कर पीछे किया और उस पर शिद्दत से झुका। रूह बेचारी तो कांप के रह गई थी। ज़ुहैब पीछे हटा और उसके गाल को चूमने लगा। ज़ुहैब, रूह भूली सांसों के साथ बोली। अब भुक तो मुझे। ये कहते ही ज़ुहैब उसे उठाए बेड पे ले गया। अगली सुबह सब नाश्ता करके फार्म हाउस जाने के लिए तैयार थे। शाह विला से 6 गाड़ियाँ रवाना हुई। तकरीबन 3 घंटे की मुसाफत के बाद वो लोग फार्म हाउस पहुँचे। वाह, ये तो बहुत खूबसूरत है। हुरैन खुशदिली से बोली। जी भाभी, आपके शौहर का ही है। जैन ने जवाब दिया। वाकई में ये तो बहुत ही खूबसूरत है। रूह ने भी कहा। अभी मीर का नहीं देखा तुम लोगों ने? समान और ज़ुहैब एक साथ बोले। ये हमने बनवाए थे खुद शौक़ से। इसकी एक एक चीज़ मैंने खुद पसंद की है। समान खुशी से बोल रहा था। चलो अब अंदर चलें। रूह पुरजोश थी। हाँ हाँ चलो अंदर, जैन बोला। सब लोग अंदर की जानिब गए। ज़मान ने गेट खोला तो सामने एक महल का मंजर था जिस पे सामने दीवार पर ज़ुहैब, ज़मान और मीर शाह की बड़ी तस्वीर लगी थी जहाँ उन्होंने एक जैसे कपड़े पहने थे। ज़ुहैब और मीर शाह ज़मान के मुकाबिल आ गए। क्या क्या नहीं था जो उन्हें याद ना आया हो। अपनी खुशी, गमी, शरारतें सब याद आया था। ज़मान और मीर शाह की आंखों में तो आंसू ही आ गए थे। उन्हें अपनी हर तकलीफ़ याद आई थी। सब लोग बस उन तीनों को ही देख रहे थे। ज़ुहैब ने उन दोनों के कंधे पे हाथ रखा तो वो दोनों नर्म आंखों से मुस्कुराए और आपस में गले लग गए।
ایک یہ دوستی کا ہی سہارا تھا ان کے پاس جہاں وہ اپنے غم سناتے تھے اور دوستی ان کے سارے غم اپنے دامن میں سمیٹ لیتی تھی۔ اگر یہ رونے کا پروگرام ختم ہو گیا ہو تو چلیں، زین نے ماحول خوشگوار کرنے کی کوشش کی اور سب لوگ مسکراتے اندر چلے گئے۔ شام کو سب نے باربیکیو ارینج کیا جو کہ مہرما کی خواہش تھی۔ یار یہ دھواں کم کیوں نہیں ہو رہا؟ سنان ہوا دیتے بولا۔ ہو جاتا ہے یار، صبر کر، احان سیکھ رکھتے ہوئے بولا۔ اوئے کتنی دیر ہے، مجھے بھوک لگی ہے۔ زہیب جو کہ پچھلے 1 گھنٹے سے چلا رہا تھا کہ اسے بھوک لگی ہے۔ یار بس یہ لڑکیاں کہاں ہیں ساری؟ احان ادھر ادھر نظر دوڑاتا بولا۔ اوپر دیکھ چھت پہ موسم انجوائے کر رہی ہیں۔ زمان تپ کے بولا۔ آج لڑکیوں نے لڑکوں کو کھانے کی ذمہ داری دی تھی اور خود انجوائے کر رہی تھیں۔ یار یہ ٹیبل سیٹ ہو گیا ہے۔ میر شاہ بھی ادھر آتے بولا۔ لڑکیاں اوپر سے انہیں دیکھ رہی تھیں۔ پہلے یہ تو ہو لینے دے، تو ٹیبل سیٹ کرنے بیٹھ جا، زہیب بھوک کی وجہ سے غصے سے بولا۔ اوپر لڑکیوں کا کہا گونجا۔ ایک دن ہم نہ آئیں تو آپ لوگوں کا کیا حال ہو گیا؟ مہرما ہنستے ہوئے بولی۔ جائیں، ہم کر لیں گے کام، زین مصنوعی غصے سے بولا۔ تم نے کیا ہی کیا ہے جو ایسے بول رہے ہو؟ سنان نے غصے سے کہا۔ او بھائی اندر سے برتن لایا ہوں، زین نے اپنا کام بتایا۔ اوئے ہوئے مما، سب لڑکے ایک ساتھ چیخے۔ زہیب سے بے دھیانی سے پانی انگیٹھی پر گرا جس سے دھواں اڑا۔ اوئے زہیب تیرا ککھ نہ روے، احان دانت پیستے بولا۔ اوئے کیوں میری بیوی کو بیوہ کر رہا ہے؟ زہیب جس نے ڈر کے مارے سر پہ ڈھکن رکھ لیا تھا اور ہاتھوں میں بڑا چمچ پکڑ لیا تھا۔ دفع ہو جا کمینے، زمان لعنت بھیجتا بولا۔ اوپر لڑکیوں کا ہنس کے برا حال تھا۔ چپ کرو تم ساری، روح اور حرین کی ہنسی فوراً تھمی زمان کے اس طرح غصے سے بولنے پر۔ چلو اے جاؤ، باقی کام کرو، ڈیرا لگا کے بیٹھ گئے ادھر۔ سنان کا تو دھوئیں سے برا حال تھا۔ اور یار یہ آٹا کیسے گوندنا ہے؟ میر شاہ جو آٹے میں زیادہ پانی ڈال چکا تھا اب منہ بنا کے کھڑا تھا۔ ایک کام کر، زہیب سنجیدگی سے بولا، پہلے اس میں پانی ایڈ کر اور اس کی پیمائش کر کے کتنا ڈالا، پھر آٹا، پھر نیوٹن کا لا اپلائی کر۔ سالے تجھے نہیں پتا کیسے گوندنا ہے؟ زہیب آخر میں بھڑک ہی گیا۔ چل زمان آٹا گوند، مجھ سے نہیں ہو رہا، میر شاہ آٹے سے الجھتے بولا۔ زمان جو کہ پیاز کاٹ رہا تھا آنکھیں صاف کرتے بولا۔ تو پھر تو یہ کر لے۔ نہیں رہنے دے، میں یہی کر لوں گا، میر شاہ اس کی حالت کو دیکھتے بولا۔ یار بھلا یہ کھیرا کس طرح کرتا ہے؟ زین کھیرا ادھر ادھر گھماتے بولا۔ A+B² کا فارمولا لگا کٹ جائے گا، احان کلس کے بولا۔ کمینوں ایک کام نہیں کرنا آتا تم لوگوں کو، سنان غصے سے بولا اور ساتھ ساتھ کباب بھی بنا رہا تھا۔ یار اب کیا کر سکتے ہیں، قسمت ہی ماڑی ہے، زہیب بیٹھا بول رہا تھا۔ لڑکیوں کا تو ہنس کے برا حال تھا۔ یہ ہو گیا آٹا۔ کچھ دیر بعد میر بولا، چل اب روٹی پکا، زہیب بولا۔ آجا پھر پکائیں، میر شاہ سے بلانے لگا۔ میں کیا کروں گا، آ کے خود پکا لے، زہیب میں کچھ کرنے کی ہمت نہیں تھی۔ آجا یار، میر شاہ پیار سے بولا تو زہیب اٹھ کے چلا گیا۔ اب وہ دونوں روٹیاں پکانے لگے تھے۔ یار یہ کیا ہو رہا ہے؟ میر شاہ سے روٹی گول نہیں بن رہی تھی۔ بھائی سے نقشہ کہتے ہیں، زین نے پیچھے سے ہانک لگائی۔ تم لوگوں نے بھی توڑ کے کھانی ہے تو ایسے ہی کھا لینا، گول ضروری تو نہیں، زہیب روٹی پلٹتے بولا۔ ہاں جلا تو نہ، سنان بولا۔ کہاں سے جل رہی ہے؟ میر شاہ بھی بولا۔ ایسے ہی کچھ دیر تک وہ لوگ کھانا بنا کے ٹیبل سیٹ کرنے لگے۔ انہوں نے واقعی بہت مزے کا کھانا بنایا تھا۔ اس طرح سب بیٹھے خوشی سے باتیں کرنے لگے۔ 5 سال بعد، مما مجھے جوس دو، مرحا احان اور مہرما کی بیٹی کچن میں آتے بولی۔ اوکے بیٹا، آپ کے بابا ریڈی ہو گئے؟ مہرما کام میں مصروف بولی۔ یس مما، یہ کہتے وہ چلی گئی۔ آج انہوں نے شاہ ولا جانا تھا۔ مرحا اور روحان مہرما اور احان کے بچے بہت خوش تھے، آخر کو ہوتے بھی کیوں نہ۔ احان آپ ریڈی ہیں؟ مہرما کمرے میں داخل ہوتے بولی۔ جی جان، کیوں کیا ہوا؟ احان اس کی طرف جاتا بولا۔ کچھ نہیں ایسے ہی، مہرما خوشی سے بولی۔ اچھا چلو پھر ایک پاری دو، احان اسے قریب کرتے بولا۔ آنکھیں بند کریں۔ احان نے فوراً آنکھیں بند کیں۔ مرحا اس پہ جھکی۔ چلو اب چلیں، مہرما بولی۔ جی جان، اور وہ چاروں شاہ ولا کی طرف روانہ ہوئے۔ وہ لوگ شاہ ولا پہنچے تو زیان دوڑ کے مرحا کے پاس گیا اور روحان نشرہ کے پاس گیا تھا۔ روحان نشرہ کو ڈرا کے رکھتا کیونکہ نشرہ معصوم تھی اور اسے اس کو ڈرانے میں مزہ آتا تھا، اور نشرہ بھی اس کے علاوہ کسی سے نہ ڈرتی۔ مرحا اور زیان تو مناہل اور زین کی فوٹو کاپی تھے، ان کا تو بس لڑنے کو ہی بہانا چاہیے تھا۔ اب وہ دونوں ایک کھلونے سے لڑ رہے تھے۔ مجھے دو، احان اپنی طرف کھینچتے بولا۔ میں تو نہیں دوں گی، مرحا کہاں پیچھے ہٹنے والوں میں سے تھی۔ ہو گئے دونوں شروع، انشرا بولی۔ زین پر چلا گیا ہے یہ، سنان ہنستے ہوئے بولا۔ اور میرا مناہل پر، مہرما مسکراتے ہوئے بولی۔ جی صحیح کہا، سب نے اتفاق کیا۔ مما جی بھائی کہاں ہیں؟ انایا نے زمان اور حرین کی بیٹی آذر ان کے بیٹے کا پوچھا۔ بیٹا وہ باہر پریشے میر اور اینی کی بیٹی کے ساتھ ہوگا،
ओके मम्मा, ये कहते ही वो बाहर की तरफ भाग गई। आपी आशु ब्रैकेट रूह और जुहेब की बेटी कहाँ है? रूह ने पूछा। इंशरा के पास। ओके, ये बच्चे कहीं टिकते ही नहीं। रूह अब उन्हें देखने जा रही थी और साथ साथ बुड़बुड़ा भी रही थी। एनी कहाँ हो? मीर अजलान को चुप करवा रहा था, जो काफ़ी देर से रो रहा था। जी जी आ गई, क्या हुआ? एनी फ़ौरन भागती आई। ये कब से रो रहा है? मीर उसे अजलान को पकड़ाता बोला। लाइन दें। एनी उसे चुप करवाने लगी। एक बच्चा नहीं चुप करवाया जाता आपसे। एनी अजलान की कमर सहलाते बोल रही थी। हाँ, नहीं करवाया जा रहा ना, मैं तो बस इनकी मम्मा को ही संभाल सकता हूँ। मीर शरारत से बोला। शाह शर्म करें, 2 बच्चों के बाप हैं अब आप। एनी अजलान को सुलाते बोली। हाँ तो क्या हुआ? मीर सवालिया बोला। ये कि थोड़ी शर्म कर लें अब आप। एनी अजलान को बेड पर लिटाते बोली। अब तुम्हारे सामने भी मैं शर्म करूं? मीर उसे अपने करीब करते बोला। क्या सोचा फिर? मीर ने पूछा। किस बारे में? एनी नासमझी से बोली। तीसरे बेबी के बारे में। मीर आंख विंग करते बोला। नो मीर, बच्चे 2 ही अच्छे। एनी फौरन बोली। मीर शाह का कहकहा गूंजा। एनी तो उसकी मुस्कुराहट में हर बार की तरह खो गई। मीर, एनी ने उसे पुकारा। जी जाने मीर, कितनी खूबसूरत है ना हमारी फैमिली। मुझे कभी लगा ही नहीं कि हम में सब ठीक होगा। देखें वक्त कितनी जल्दी गुजर गया और हम आज माँ बाप बन गए। एनी उसके सीने पे सर रखे बोल रही थी। जी मेरी जान, खुदा का जितना शुक्र अदा किया जाए उतना ही कम है। मीर उसकी पेशानी चूमता बोला। बाबा? परीशे दौड़ती अंदर आई। जी बाबा की जान, मीर उसे गोद में उठाते बोला। बाबा, आज आज़र ने मुझे फ्लावर दिया, परीशे खुशी से बोली। फिर आपने क्या दिया? मीर ने पूछा। बाबा, मैंने आज़र से प्रॉमिस किया कि हम दोनों हमेशा साथ रहेंगे, वो मासूमाना अंदाज में बोली। इंशाल्लाह, मीर और एनी ने एक साथ कहा। जैन, ये लें, अपना पीस पकड़ें। मनाहिल पलवशा जैन को पकड़ाते बोली। क्यों, अब क्या किया मेरी बेटी ने? जैन उसे पकड़ते बोला। नहीं, आप दोनों तो कुछ करते ही नहीं, वो गुस्से से बोली। अच्छा बेगम, गुस्सा ना करो, तुम्हारी हालत ठीक नहीं है। मनाहिल 7th मंथ प्रेग्नेंट थी। जैन, मैं थक जाती हूँ ना। मनाहिल जैन के साथ बैठते बोली। मेरी जान, मत किया करो ना इतने काम। जैन पलवशा के साथ खेलते बोला। बाबा? पलवशा बोली। जी बाबा की जान। जैन उसके गाल चूमते बोला। चॉकलेट? पलवशा मासूमाना अंदाज में बोली। जी बाबा, आज ही ले आएंगे। जैन उसे उछालते बोला। जैन, नहीं ला के देना, इतनी चॉकलेट इसके दांत खराब हो जाएंगे। मनाहिल पहली बार उनकी गुफ्तगू में बोली। हटो, तुम तो जलती हो हमारे प्यार से। जैन शरारती बोला। बाबा, मैं बाहर जाके आशू को बताती हूँ। ये कहते ही वो बाहर चली गई। हाँ तो अब बताओ जैन, उसे अपनी गोद में बिठाता बोला। हाँ तो अब बताओ, जैन उसे अपनी गोद में बिठाता बोला। हटे पीछे, मैं तो जलती हूँ ना आपसे। मनाहिल गुस्से से बोली। आई एम सॉरी जान। जैन उसे सीने से लगाता बोला। जैन, मेरे सर में दर्द है। मनाहिल मासूमाना अंदाज में बोली। जैन ने उसके माथे पे होंठ रखे, आंखों पर भी। मनाहिल लाड से बोली। जैन ने उसकी आंखों पे लब रखे। मनाहिल खुशी से मुस्कुराई। होंठों पर तो कुछ नहीं हुआ ना? जैन शरारत से बोला। हुआ तो, मगर खैर आप पारी कर दें, मनाहिल प्यार से बोली। तो जैन मुस्कुराते हुए उसे खुद की दस्तरस में ले गया। इन 5 सालों में मनाहिल को जैन के लम्स की आदत हो गई थी। उसकी सांसें सिर्फ जैन के नाम पे चलती थीं। कुछ देर बाद वो दूर हुआ तो मनाहिल उसके सीने पे सर रख के लेट गई। अनाया अरियान ब्रैकेट जुहेब का बेटा खेलने में मसरूफ़ थे। अरियान अनाया को लेकर बहुत ज़्यादा पॉजेसिव था। वो किसी को भी अनाया से बात नहीं करने देता था। वो बिल्कुल ही उसे अपने तक महदूद कर चुका था और सब घर वाले बहुत हैरान होते थे उसकी हरकतों पे, जबकि जुहेब और ज़मान खुश होते थे। हुरैन कमरे में गई तो ज़मान ड्रेसिंग से टेक लगाए अपने बच्चों को देख रहा था, जो कि थकावट की वजह से सो रहे थे। जान, क्या हुआ? हुरैन उसके पास आते बोली। कुछ नहीं, देख रहा हूँ अल्लाह ने कितने खूबसूरत फूल दिए हैं हमें। ज़मान हुरैन को सीने से लगाता बोला। जी जान, बिल्कुल ठीक कहा आपने। हुरैन उसकी पेशानी चूमते बोली। शुक्रिया ज़मान, मेरी ज़िंदगी में आने के लिए, मेरी गलतियों को माफ़ करने के लिए। और ये कहते ही हुरैन रुक गई। और ज़मान ने तजस्सुस से पूछा। और मुझे माँ जैसे रुतबे पे फाइज करने के लिए। उसकी बात सुन के ज़मान मुस्कुराया। इस सब में अगर कुछ नहीं बदला था तो वो उनका प्यार था। कुछ देर बाद वो एक दूसरे से दूर हुए। ज़मान ने उसे बाहों में उठाया और बेड पे लेके आ, जहाँ एक नई ज़िंदगी उनकी मुंतज़िर थी। इंशरा, मेरी फ़ाइल नहीं मिल रही। सिनान अपनी फ़ाइल्स को आगे पीछे करता देख रहा था। अपने बच्चों से पूछें। इंशरा कपड़े उठाते बोली। ख़बरदार मेरे बच्चों को कुछ कहा तो। सिनान मुस्लिम गुस्से से बोला, मगर इंशरा की आंखों में आंसू आ गए। हाँ, मैं ही बोल रही हूँ। इंशरा आंसू साफ़ करते बोली। मैं माँ हूँ, मगर कुछ बोल ही नहीं सकती ना। इंशरा गुस्से से बोल रही थी। सिनान को खुद पे गुस्सा आया। आई एम सॉरी जाना, मेरा वो मतलब नहीं था। सिनान कान पकड़ के माफ़ी मांगने लगा।
ایسے نہیں کریں، مجھے نہیں پسند آپ کا ایسے معافی مانگنا، انشرا اس کے سینے سے لگتی بولی۔ اس کی یہ ادا تو پسند تھی سنان کو کہ وہ سمجھتی ہے میں آپ سے بہت پیار کرتی ہوں سنان۔ انشرا اس کے سینے میں ہی منہ دیے بول رہی تھی، میں بہت خوش نصیب ہوں کہ میری زندگی میں تم ہو۔ سنان اس کے سر پہ بوسہ دیتا بولا۔ اس طرح کچھ باتیں کرنے کے بعد وہ دونوں سو گئے۔ روح کمرے میں آتے بیڈ پہ گری۔ کیا ہوا جان؟ صہیب اسے دیکھ کے بولا۔ کچھ نہیں، بس تھک گئی ہوں۔ روح آنکھیں بند کیے ہی بولی۔ روح کو اپنے چہرے پر گرم سانسوں کی تپش محسوس ہوئی۔ اس نے آنکھیں کھولی تو صہیب اس پہ جھکا تھا۔ روح نے مسکراتے اس کے گرد بازو حائل کیے۔ میں تھکان اتار دوں؟ صہیب آنکھ ونک کرتے بولا۔ آپ کو حق ہے، روح مسکراتے بولی۔ صہیب نے اس کے ماتھے پر ہونٹ لیے اور اسے اپنی دسترس میں لے لیا۔ روح مسکراتے اس کا ساتھ دینے لگی، پھر اس کے بالوں میں ہاتھ پھیرنے لگی۔ روح صہیب کو مزید خود پہ جھکا گئی۔ رات کے ڈھلنے کے ساتھ وہ اس کے وجود میں کھوتا گیا۔ اگلے دن رات کو کھانا کھانے کے بعد سب بڑے بڑے اپنے کمروں میں سونے چلے گئے، لیکن ینگ پارٹی کا سونے کا کوئی ارادہ نہیں تھا کیونکہ زین کے کہنے پہ ان سب نے سمندر پہ جانے کا ارادہ کیا۔ کچھ دیر بعد وہ سب لوگ سمندر پہ موجود تھے۔ وہ سب آگ کے ارد گرد بیٹھے اپنی اپنی زندگی کے گزرے لمحات کو یاد کر رہے تھے۔ چاند بھی گواہ تھا میر شاہ اکروتلین کی داستان محبت کا، ان کے بچھڑنے اور مل جانے کا۔ آج فلک پہ جگمگاتے تارے بھی گواہ تھے زمان شاہ کے عشق اور حورین کی دیوانگی کے۔ گہرے سمندر پہ امٹتی لہریں گواہی دیتی تھیں زین مناہل کے چٹپٹی محبت، ان کی لڑائی میں چھپی ایک دوسرے کے لیے بے پناہ فکر کی۔ خاموش اندھیری پرسکون رات گواہ تھی انشرا، سنان، روح اور صہیب کی لازوال محبت کی، ابان اور مہرمہ کی چاہت کی۔ الفت محبت کا پیکر یہ خاندان آج اپنی خوشیوں سے بھرپور تھا۔ زمین پہ موجود ہر ذی روح ان کی محبت اور خوشیوں کی دائمی ہونے کی دعا کر رہی تھی۔ ختم شد۔ سو میرے عزیز لسنرز، this was the end of the novel سنگ دل محبوب by رمشا راجپوت. Hope that you like it. اپنا بہت خیال رکھیے گا نیک تمناؤں کے ساتھ۔ اللہ حافظ and don't forget to subscribe to my channel because that's how you can encourage me and that's the only kind of support and encouragement which I want from all of you. اللہ حافظ.